Rojbaş Kurdistaniyên hêja berî ku em dest bi bernama xwe bikin ser navê Çarpel Medya Silav û rêzê xwe pêşkêşî ve dikim. Temaşevanên hêja mijara me ya îro referanduma serxwebûna Kurdistanê ye. Li sêyemîn salvegera referanduma serxwebûna Kurdistanê de Çarpel Medya seferberiyekî millî îlan kiriye. Ev hefteyekî em me dest bi bernameyên xwe kiriye. û ev bernameyê me jî bidome. Referanduma li başûrê Kurdistanê tarîxa Kurdistanê de mîladek e. Çarpel Medya dezgehekî neteweyî ye. Di mesela azadî, di mesela dewletbûnê, di mesela statûyê de piştgiriyê dide her cavekî erênî. Em qîmetekî pir mezin didin referanduma serxwebûna Kurdistanê. Di 25 Îlonê de îmtihana Kurda bi zulmê, bi neheqiyê û bi dagirkirinê re bû. Di 25 Îlonê îmtihana Kurda bi dîrokê re bû. Di encamê vê îmtihanê de bi rêjeya sedî nod û sisiya bi gotinekî belê derket, bi gotinekî din erê derket. Partiyên Başûrê Kurdistanê ji vê îmtihanê bi serkeftî derbas bûn. Ev serkeftina û ev terciya sedî nod û sisiya dewletên dagirker aciz bûn. Ji alîkî Tirkiye, ji alîkî Îran, ji alîkî Iraq êriştî Başûrê Kurdistanê. Îro ji her çarpberçeyê Kurdistanê mîvanê me heye. Em ê bi mîvanê xwe vê mijarê binirxînin. Niha ez vedigerim aliyê stûdyoyê û mîvanê xwe bi we didin naskirin. Mîvanê min ji rêzê ez dest pê bikim. Mîvanê min yekemîn Rêzdar Salar Osman. Rêzdar Salar Osman Bîrkarê Wezîreta Rewşenbîriyê. Tu xêr hatî kek Salar Osman. Mîvanê minî duyem Rêzdar Alî Dolemerî ye. Rêzdar Alî Dolemerî nûnerê Hikûmeta Herêma Kurdistanê li Fransayê. Tu xêr hatî kek Alî. Mîvanê minî sêyem Rêzdar İbrahîm Biro ye. Rêzdar İbrahîm Biro yên nûnerê NKSê ye. Têgiliyên derve ye. Rêzdar İbrahîm Biro em hemû nas dikin. Serokê berê yê NKSê ye. Tu xêr hatî kek İbrahîm. Spas. Mîvanê minî din Rêzdar Mihemed Salih Qadirî nûnerê PDK Îranê yê têkiliyan derve. Tu xêr hatî kek Mihemed Salih. Rêza hürmet spas. Mîvanê minî din Rêzdar Sıdkı Zîlan e. Rêzdar Sıdkı Zîlan parêzer û siyasetmedar e. Tu xêr hatî kek Sıdkı. û mîvanê minî din Rêzdar Bedran Acar e. Rêzdar Bedran Acar endamê Komîta Rêvebir ya Partiya Azadiya Kurdistanê Pakê. Tu xêr hatî kek Bedran. Temaşevanên hêja îro me dixwast em bibên Serokê Haqparê jî Rêzdar Latîf Özdemîr bi me re lê mixabin ji sedema karê xwe yî şexsî nikarîbû beşdarî civînê bibe lê em dest bi bername xwe dikin. Ez ê pirsa xwe yekemîn ji Rêzdar Salar Osman bikim. Rêzdar Salar Osman cenabê te jî zane wexta biryara referanduma Kurdistanê hat girtin. Ji her aliyê bibên êriş hat ser em bibên Başûrê Kurdistanê ser biryara referandumê. Devletên xêrnexwaz û em bibên hevalê bendê wan êrişî Başûrê Kurdistanê kir. Cenabê te jî zane em bibên divê demê de em bibên Wezîrê Derve Amerîka ji Rêzdar Serok Barzanî namek şand got vê referandumê paş bexînin nekin. Lê îradeya siyasî ya Başûrê Kurdistanê Rêzdar Serok Barzanî û partiyên siyasî hemû di biryara xwe de bi israr bûn û referanduma Kurdistanê li dar ket. Gelo we ev encama û bûyerên ku piştî wî çêbû we texmîn dikir hûn bi çi bawer bûn ya jî em bi çi bû sebeb ku em bibên di wê biryarê de û bi israr bûn
سەدەم ئاپەیەکێ جەنابێ تەکانژمەر رەفەراندوما سەرحەبوونا کوردستانê li Tarkis. Fermo kek Salar Osman. بەڵێ زۆر سوپاس دەستپێک سڵاو و حورمەت بۆ میوانên هێژا سڵاو و حورمەت بۆ جەنابێوە شکۆدار بێت سێیەم ساڵیادا ڕفراندۆما کوردستانê شکۆدار بێت خوێنە شەهید و سڵاو و حورمەت بۆ پێشمەرگەیەک قارەمان سڵاو بۆ هەر چار پارچەی کوردستان بۆ کوردستانیان لە دەرڤە لە ناو کوردستانê دەست پێک دەبێژم ڕفراندۆم مافەکە کورد بە شێوەکە ئاشتیانە لە باشووری کوردستانê ئەڤ ماف پراکتیزە کرد وەختی دبێژین مافەکە بۆ هەر کەسێک و بۆ هەر دەوڵەت و بۆ هەر ملت و بۆ هەر هەرێمەکی بڕیاردان مافە گەلی کوردستانê مافێ خۆ پراکتیزە کردیە و بە شێوەکی ئاشتیانە یعنی ئەڤ ماف ئەم بەحث کرد گەلی کوردستان لە باشوور لە 25 ئەیلوولە ساڵە 2017 بە مەکانیزمێکی ئاشتی خوازانە ئەڤ ماف جێبەجێ کرد وەختی مافێک بە شێوەکە ئاشتی خوازانە جێبەجێ کرد ئەم داخواز دەکرد هەمی دنیا و چاوەڕێ دەکرد هەمی دنیا بە عەقڵیەتێکە ماف و بە عەقڵیەتێکە ئاشتیانە بەرخورد سەرەدەری گەل بێ پرۆسە بکەن لێ بەداخەوە نە دنیا نە دەوروبەر نە بەغدا وەکی دەوڵەتێکی پەیوەندیدار بە پرۆسەیەک و نە نافخۆی کوردان لە باشووری کوردستانê سەرەدەری نەکرد بە شێوەکە ماف و بە عەقڵیەتێکە ئاشتیانە سەدەم چ بوو؟ ئەم لازمە بەرسف بدەین بۆ بەرسفدانê ئەس وا دەبینم نەزەرێ من وایە مە چەند بازنەک پێکەین باشە بازنەک نێودەوڵەتی بازنەک دەر و جیران بازنەک بەغدا و بازنەک کوردستانە باشوورێ ناوخۆ لە بازنەی دەرڤە تایبەت ئەمریکا سەرۆک بارزانانی چەند جار بەحث کرد کە جۆ بایدن و ئیدارە ئەمریکی و دۆستێمە لە ئەمریکا گەلوان بەحث کرایە و ئەو بەحثکردن نوێنەری هەموو حیزب و ئالی تێدا بووە ئەو وەخت لێ بەشێکی زۆری دنیا بتایبەت ئەمریکا پاشگەز بوونەوە لە ئاخافتنی خۆ و پاشگەز بوونەوە لە دروژمێ خۆ و پاشگەز بوونەوە لە عەقڵیەت و لە تێگەهەشتنا دیموکراسیە خۆ ئەمریکا بە درێژایی دیرۆکێ و ئەوروپا بە درێژایی دیرۆکێ بەحسێ ماف دکە بەحسێ ئاشتی دکە بەحسێ دیموکراسی دکە بەحسێ مافێ مرۆڤێ دکە بەحسێ بڕیارە نەتەوا دکە لێ بەداخەوە هەمی پاشگەز بوونەوە سەبارەت بازنەی دوێ دەر و جیران بۆمە ئیسپات بوو هەردەم دەر و جیران نزانن مافا ببینن و نزانن بە عەقڵیەتەکە ئاشتی سەرەدەری گەلمە بۆیە دیسان دەر و جیران هەمی شەڕ لە فکرێوان بوو هەڕەشە لە هزرێوان بوو تۆپ و تەیارە لە هزرێوان بوو سنوور داخستن لە هزرێوان بوو بە ڕامانەکە دن تا ئێستا عەقڵیەتە حکومەتە ئێرانێ حکومەتە تورکیا حکومەتە سووریا حکومەتە دەوروبەر هەمان عەقڵیەتە کۆنە عەقڵیەتە داگیرکاری و ئەنفال و هەڵەبجە و جینۆساید و دەرهەق سەبارەت بازنا سێیەم بەغدایە بەداخەوە بەغدا تێنەگەهشت کە کورد دەیەوێ پرۆبلمێک بۆ خۆی و بۆ ئەوان حەلکە یعنی وەختی مەدبێژین ڕفراندۆم مافە و ئاشتیانەمە جێبەجێ کردیا گەلوی لازمە ئەم تشتێکی دن بێژین ئەویش ڕفراندۆم بخۆ چارەسەرە چەوا چارەسەرە وەختی ئەم دهین ڕفراندۆم دەکەین یعنی پرسە نەتەوەکە بێدەوڵەت چارەسەر دەکەین ئەو نەتەوە بێدەوڵەت پرسە ناوخۆ چارەسەر دەکات جعالێ دووە پرسە هەرێمی کوردستان و بەغدا چارەسەر دەکەن
يعني بۆ خۆ ڕیفراندۆم بەدیدگە و تێگەهشتن و نەزەرێ سیاسەتوانە کوردستانی باشوور بتایبەت بە نەزەرێ سەرۆک بارزانانی کە ئەو بەیداغا ڕیفراندۆمە هەڵگرت و گەلێک حزب و لایەن و دنیا کوردستان هەمی یعنی هەر چار پارچە گەل بەیداغێ بوون و گەل سەرۆک بارزانانی هێزدار سالار عوسمان جنابê te jî zanet dema em bibên referanduma yê maksagona Iraqê de jî 2050 em bibên Kurd çûn ser sandoqê em bibên rewşenbîr kesayetên serbixwe li wir jî sandoqek anî li wir jî referandumekî biçûk çêbû wê referandumê de jî em bibên rêjeyekî bilind ew derket em bibên erê derket lê vê taliyê em bibên mirov wexta dibîne ev mesela ne rêjeya sedî em bibên nod û sê ye qenatam yani em bibên ev referandum jî çêneba Bexdayê ya jî hevalbendê wê ew ê êrişî Başûrê Kurdistanê nekirana em bibên niha sedî 45 axa Kurdistanê di destê em bibên Bexdayê de destê Hizbê Şabî de referandum jî neba ew ê ev êrişan nekirana Rêza Salar Osman. بله جان برسفی خوب پیچک ما بو اگر از تمام کم ببورینه بو بغداد ام نظري ما اوابو ما بروبلمك بو بغدادش حل دكين چند صالة لا سنتاي صالة 1920 حتى نوكا بروبلم هي بين كردان وبين بغداد اف ريفراندوم الرقاكا چارة سرة بو بي بروبلمش نافخو سبارت بازني چاره بازني نافخو لازم استشتك بيجم بداخوا لكردستان باشور بشكل حزب آلي عندك خلق لناف حزبك معين بناف يكيتين اجتماعي كردستان ضربك مزن للريفراندوم دا او ضربة امنا بيجين اوان بخود بيجين جيجري سكرتيريا قشتيا يكيتين اجتماعية كردستاني برئيسكو سرد رسول دبيجا او وقت برپرسا دستيا كارجريا مكتبة سياسية يكيتي دبيجا برئيس ملا بختيار بيجين لناف ما دستك و دستك ديار غلطك عم مزن کرد و اوان دبيجن كارسات بو ما تشكرن و بو ملتي ما تشكرن افچار بازنا ما اگر مناقشه بكين دقين او قناعتي بلي كردستان بروبلم هي و لنافخو بروبلم هي و بغداد بروبلم عقليتي هي و دوروبر بروبلم تيجهشتن و ديمقراطيه تاع قناعتي تبرقرار بونه بس سلوغانا بس درشما والدنيا درفا امريكا واوروبا اشتا رازدوني قال كردستاني ابا برسفي برساري يكم سبارت ببرساري دوام جنابه برسارك باش كده بيج درويا ما شاوري شر ذكر وما وقتي ما اف ريفراندوم كير ايا بغداد تێگەشتنێ وی چاوە بوو بۆ ڕێفراندۆمێ بڕاستی ما ئستعداد و ئامادەیە شەڕێژ وەرگرتە بوو هێزی پێشمەرگەی کوردستانێ لە کەرکووک و دەوروبەرێت سنوورێت مادەی 140 گەلک باش خۆ قایم کرد بوو و گەلک بڕوایەکەی پتەوێوان هەبوو لێ دیسان دەگەڕێمەوە بۆ بازنەی چارێ ئەم لە نافخۆ لە باشوورێ کوردستانێ ما خراپ مامەڵە کرد کورد گەل کورد ئەو خاڵێکی زۆر جدیە لازمە ئەم بەئاخفین سەروی و لازمە کورد نەوە دوای نەوە تێبگە کە کورد لە نافخۆ لاوازە نە لە دەربە یعنی کورد دشێ ئەگەر نافخۆی خۆ بە قووەت بکە دشێ بەرامبەر هەر دوژمنێکی ڕابوەستی لێ ئەگەر کورد لە نافخۆ پرۆبلم هەبی لە ناو ماڵی خۆ کورد و کورد ئەvە کورد گەلک لاواز دەکە واز حەز دەکەم هەر بۆ بەرسبێ پرسیاری دووەم بەحسی ئەوەش بکەم کە کوردستان بمەزنی بیرکرەوە یعنی هەر چار پارچەی کوردستانی ئەو وەخت لە باشوورێ کوردستانی بوون هزرێوان تێگەشتنێوان ڕوحێوان سایکۆلۆژیێوان وەختی کوردستانە باشوور دەنگدا ئەس دائیمە دەبێژم هەر چار پارچەی کوردستان و کوردانی دیاسپۆرا و کوردان لە هەر دەرەک و جوگرافیایەکی هەمی پێکوە بە ڕوح دەنگدا ریفراندۆم چەترێک بوو هەمی کورد کۆم کرد بە درێژایی دیرۆکی کەم جار ڕێککەتیە هەمی کوردستانیان لە هەمی دنیاە پێک بە کۆم بن سەرۆک بارزانانی لە 25
ئەیلولی 2017 هەمی کورد و کوردستانیان کۆ کرد بۆیە ڕفراندۆم ڕۆژەکان مەزنە و دیرۆکەکان مەزنە و وەرچەرخانەکان مەزنە لە ژیانی سیاسی کوردستان. gelek spas Rêzdar Salar Osman. Niha ez vegerim aliyê Kek Alî Dolemerî. Kek Alî me Rêzdar Salar Osman gudarî kir. Cenabê te karê dîplomasiyê dike tu nûnerê Herêma Kurdistanê li Fransayê. Em zanin ku bîstek berê me behs kir sedî 45 axa Kurdistanê ket destê em bibên Baxdayê, kes destê Hicrî Şabî û hevalbendê wan. Niha piştî wê êrişa em bibên 16 Oktoberê Kurda gelek berxweda û duwarê dîplomasiyê de karên pir baş kirin. Cenabê te di nav têkiliyên dîplomasiyê de gelo cenabê te karin behsa wê bikin Kurd kanin bi riya dîplomasiyê ber têkiliyê xwe yê Tirkiyeyê re Ewropayê re ew axa xwe yê sedî 45 şûn de bigirin. Yek pirsa min e ya duyem cenabê te ji bo referandumê çi difikire wî warî de jî fikrê xwe bêje. Fermo Kek Alî. بله gelek spas rastî rojek gelek mezin bo referandum 25 heyva Eylûlê da û ez bêjim tarîxa Kurda dihêtin nivîsandin da ew rojekê bo yekemîn car gerê Kurd şiya bi şêweyekî azadane dawa mafê xwe biket ew mafeyekî çendîn sala hikûmetê dewleberê di me ji me zawet kiriye. Rastî ew em li Fransa bûn û hiç welatekî Ewropî dijî vê referandumê nebû wekû hûn dîtin çendîn aheng û hefle hatine kirinê ji bajarê Ewropa te li Parîsê bistudiyê heyva ne ji îcazê hikûmeta Fransê ve gir bû ew em bişên ahengê bo pêşgiriyê ser referanduma Herêma Kurdistanê de dawa bikin ew referanduma wekû cenabê Serokî ji behs kiribû rêge çareyek bû peydakirina çareser bû kêşa nêwan Herêmê û Bexdayê da çunke me dît sed salan pêk vejîn em neşên pêk vebijîn ne Iraq şêd gel Herêma Kurdistanê bijît ne Herêma Kurdistanê şêd gel Iraqê bijît. Baştîn çareser bû eger hikûmeta Iraqê bi şêweyekî aştiyanî hatbat gel Herêma Kurdistanê danûstandî kir ba piştî referandumê gelek baştir bû kê bêt şerib ket û herwa Serok Macron neteweyê girtikan behsê kir kê Fransa hiç katek dijî hiç prosesekî demokrasiyê danîne û referandum prosesekî demokrasiyê li heme dinyayê tê tekirinê û destkeftî gelek baş hebûn. Ez mixabin ew kak salar gote Dr. Salah behsa kir kêşa me kêşa navxwe me kêşa da hebûn eger ne piştî referandumê da me tişiya bi şêweyekî tir em bi serkeftinê gelek mezin dest bihînîn û gel hikûmeta Bexdayê bikine danûstandin bo çareserkirina wê babetê da. û bu welama pirsarê cenabê Hingo da rastî mada 140 destûrê Iraqê behs kiriye ki ew kêşê bête çareserkirdin çunke ew navçane çendîn sala kêşe ser hene her sala 75 paş otonomiyeke ser negirt ser ew mesela Kerkûkê û Şingar û navçe dîke da bûne. Onge hikûmetê Ewropî taybetî Fransa geşte wê qenaetê da dibî kêşê nêvên Bexdayê û Hewlêrê bêne çareserkirdin taybetî mada 140 da eger ne di zerareke mezin hem Iraqê hem navçe û hem Ewropa kevî çunke da carekê dike saf helte teva. Em xelîkin gel hikûmeta Fransî werwiha hawkarî min lêketî Ewropa li Almanya li welatê dike em xelîkîn pêk ve hemikar bikin em bişên wê babetê bi şêweyekî aştiyane çareserkirin gel hikûmeta Iraqê û baştirîn çareserî wê bêne ser mada 140 ya destûra Iraqê ki sala 2005 heme xelkê Iraqê deng bû daye. Boyê pirsa gelek giring e çunke ew navçane ew rokeftinîne ber hereşa ber kuştin û ber ew xelkê wan neşit bi zefrê teva çunke asayîş û seqamgerî wê nîne û ji wê babetê da Daeş qazanç kiriye û careke dike xwe rek bo ew hinde karê terorîstî û hem Iraqê Herêma Kurdistanê û welatê dewrûber û Ewropa ji da biket. Boyê ewan tê gehiştîne em wekû nûner hikûmeta Herêma Kurdistanê derve kar ser wê dikeyin û duayîn serdana Serok Macron bo Bexda û Kobûnewet gel li Serokê Herêma Kurdistanê ka nêdîrwan a behsa têr û teselî hate behs kirin û xelîkin lejneyek dirist bûye bo ew bişên ew navçeyekî ew rokêşe hene beyna Herêma Kurdistanê Bexdayê da Kerkûk û Şingar û هندك نوعية موسلو أو أنا دا بين تشارج كدم شوية كي أشتيانا بشين حالات كم دا
شويكي هابش بتبرع بردن وبشتي إنجيدا بتنا سبابات دستور بشين شويكي آشتانا أو كيشانا تارسل بكن نيوان حوليرو بغداد وبتبدي راسي رفراندوم رول قالك بيروز بو مديد كرد الدياسبورا الهما دنيا دا بشجيديا خو بكره وخونا ما هميا يا كما بكون ملت قالي كرد مش دولت خو هبيد چندین سال ام هاتینیا کشتن ام هاتینیا اشکنجاندن ام کیمیا باران کران و باره که زور باش هات بر دست هریما کردستان بشین ام شوی که آزادانه سربخان دا مافی خوب کنو هات کرنو و بو خلق دنیا دیار بو که گلی کرد چت خازید امرو که اورو هریما باشوری کردستان و بتسبیل روج آوا و روج حالات الباکوری دا اما مافی گلی کردانه پیوست روج در روجان دا اولات الدنيا بتاعتي امريكا اولات اوروبا دان بدا بنن كي قالي كرد قالي كي 4 مليونيه ما في خو هبيت ولات خدا هبيت بس مقابل ما كي شيء باقي كيشان خدا كل وجه اگر دار كير مش نبي نه ترداندن اگر هاد او خيانات 16 اكتوبر نبا بشتي ريفراندوم دا راستي دسكت ريفراندوم دا بيجلك مازنتر بن اورو دا و اورش بيجي هرمي كردستان يجلك مازنه رو دیپلماسی در ودا و دبینیم که سروک دنیای پیشوازی سروک هرم کردستان کن سروک وزیران کردستان کن اما گلگ مزنه که اورو همیاد وید هرم کردستان پیش هبید لعراق دا باید بشد موافق خو دابین بکد شوی دستور در حالت دا امید خواهیم ام دهاتو دابشین ام کار زیاتر بکن با ام بشین پیگی هرم کردستان زیاتر برد بکن او امید همیانه و بطیبت روش آواش ام بشین دستکوتی که مزن بو اوی وکو شویگ هرم کردستان روش آواب دست بیدین بو گلی کرد. گلک سپاس که کالی مالاتاوا ناز وگرم علی رزدار ابراهیم برو که ابراهیم جناب تا کار دروی انا کسی دمشینه پشتی رفراندوم مدید کو ببین بری رفراندوم جی پشتی رفراندوم جی به تایبتی دو دولت ارشکی پر دجوار آنین سر باشور کردستان جویا یک ام ببین ایران یه دویمین ترکیه انجام رفراندوم وقتا دیار بو ام ببین ترکیه هشمندی خوی وندا کر و هر آوایی ارشی باشور کردستان کرد جناب تا بکار دیپلماسی ده دشوین هاتنه ده دولت ها ترکی بتایبتی ناسته که اف ایرشکریا دولت ها ترکی سرده ماوی چیه که ابراهیمیه که او یا دویم جناب تا انجام رفراندوم سرخابون کردستان چاوا میزد که دوان واران ده تکارب فکر و رامان خواه بیجه همه کیف خوش فرمو که ابراهیم بله سپاس شتو همو میوانه و تماشاوانه ره براستی یعنی ام وقت کرد تجارا نکارن هیویا گریدن گه ولاتین گه کردستان دبن دستوان دبه اوی گلو برحتی حز بکن گه ولاتکی کردی سرخوابونه کردی یعنی چه دست کفتنک به دست کرداک هبه لی ام مجبورن يعني وك حربشكي كردستاني دي دولتا قتيدة مجبور بخلقي وي دولتي ري كاري خوبكي ودانستاندني خوبكي ودوزا مافي خوبكي راست يعني جاليكي دا ام دزانن تركيا جي و ايران جي بتندي لديجي رفراندومي راوستيان وحكومة عراقي جي بيقومان شخورا وشا سوري خرابه هجر هناكي لسر هوا وج حمك هسي بهتر يعني امزان السيستما بعث قالكي دجي ما في نتوية كرده لي ايجي بالدنج قالكي دنج خوبلين كرن تركيا بون از بهوردكم يعني نتهني لدجي كردا او درفت جبو ريفراندومي ودولة كرني دجي كردات هني دبو هجر ام هناكي بين بيرا خود ويدا ميدي لكاتالونيا جي لاسبانيا جي ريفراندوم تشيبو بلكي يعني نولاتي اوروبي ونا ودولتا اسبانيا نكيمي فان ولاتي دن لدجي ريفراندوما كاتالونيا جي هنجي لكاتالونيا نا تركيا جيراني وانبو ونا ايران جيراني وانبو وندنا دولة عراقي دابون جي يعني ولاتي أوروبي دابون لسر بحري بون
الولاتي ما في مروفا وما في نتوا بربتشاف دقرن جبر ولوجي يعني أمجلكي يعني مطمئن نامينن دولتك وقت تركي في ديجيتية لديجي ريفراندومي بساكنة أم دزانين يعني نقلكي زحمة جي جبر أم دزانين كرد پرچکرینه دناف وان ولاتا دی و هگر ريفراندوم انجامي وي د پیشروجت ببوا دولت يعني اف ولاتانا تبدد بينن جسبه لپیشیوان جي يعني چارەسەری كلو لتركيا بكرن يعني لسوريا بكرن يعني لإيراني بكرن بێگومان و ev welatana bêhtir li dijî wê derkevin. Etxwazim tiştekî dibêjim di derbarê vê de yani hin cara bi xelkek me Kurd re hêviya li ser mafê mirova girê didin, li ser Amerîka û Ewropa girê didin bêguman yani bê van têkiliya nabe û Herêma Kurdistanê gelekî serkeftî di têkiliyê xwe nav dewletî re lê wek nemûne referandoma gil Kurdistanê çêbû divê mere zanibê yani ev tiştana sereke bi dewleta mere têde bi dewleta Iraqî re û paşê li dewletê derdorê yani bi taybet jî Tirkiye û Eyran mere zanibê ew ê heger nexwazin ev tişt bi ser kevê wê rolek wanî mezin di xerakirina wê de hebe û wê destê xwe dirêjî bikin nav Herêma Kurdistanê karibin xelkekî li dijî yani Kurd dijî hev jî rabin. Encamê wê ez bawer dikim pirsa dua encamê referandomê rast e belkî xelkek bi çavat bîne gipiştî referandomê şerek çêbû û yani hikûmeta Iraqê ket Kerkûkê de ket deverên didê em bawerin û li gorî malûmata û li gorî tiştê hene heger referandom çê bibûa çê nebibûa hîn dema şerê Daeş li Mosilê dibû hin deng ji hikûmeta Iraqê derdiketin gil dû Mosilê ew ê berê xwe bidin Kerkûkê. Hingî ne referandom hebû ne ew hebû yani hikûmeta Iraqê berê xistibû bala xwe de ew ê tiştekî li dijî Kurda bike ji ber têkiliyê Kurda û hebûna Kurda û quweta Kurda baş berbiçav hatibû xuyakirin ji bo jî muamerek li ser Kurdistanê hebû ki referandom hebû yan nebû yan ev karekî dîrokî bû karekî mezin bû bêguman wê hinek yani xesaretê mezin jî muqabil wê hebin lê di dîrokê de ev kar tê nivîsandin û di kîjan rojekê de derfet çê bibe ev referandoma han ne demek bû berî 3 sala derbas bû û milletê Kurd 193 li başûrê Kurdistanê erê kir û derbas bû. Ev aya dimîne çekekî mezin di destê Kurda de. Ji alîkî din rast hinek zehmetî hat ser Herêma Kurdistanê lê Herêma Kurdistanê dimîne di destûra Iraqê de mafekî wê heye mafekî federalî heye li cîkî kêm zêde hinek zebt li ser Herêma Kurdistanê bibe yan hikûmeta Iraqê nakokiyê navxweyî yê partiyên Kurdistanê istiqlal bikin di deverna di cîna de lê dawî dimîne destûra Iraqê şer'iyetekî duwelî jî distîne û şer'iyetekî Iraqî jî distîne ge ev mafê ge ana destê Kurda de yê ji xwe kesek nikare nêzîkî wê bibe û dibe bêparastin û heq dide Kurda ge wextê ev destûr pêk neyê ji xwe nema gelekî hacetê carekî din referandom çê bibe wek kerem kir berî niha jî milletê Kurd dengdan li ser referandomê dabû lê di 2017 de bi taybet referandom hat çêkirin li Herêma Kurdistanê yê got ana dibin destê hikûmeta Iraqê de jî ew serkeftinana wê bimînin lê em dizanin yani wekî biradera îşaret kir ew nakokiyê navxweyî yê Kurdistanê hinek tişt yani zehmetî li ser milletê Kurdistanê anî bi taybet ji aliyê aborî de. Spas. Gelek spas rêzdar İbrahim Biro
از آن که وگرم عالیه رزدار بدران آجار کک بدران جناب و جی او باش دانه ام ببین به واجه رفراندوم کردستان ام ببین لباکوری کردستان لدیاسپورای گشتی ام ببین لسرانسر جهان جیه که کرد لیبون ام ببین به هوای کی جوشک مذهب میناک کی وقت کارناوالی در باز بود پارتی آوازی تیده لباکوری کردستان ام ببین جبوی رفراندوم پیشگیریاوی و خبات انهجا کرد ام ببین پاسی کنش چاپمنی دشوفان جناب تکاره ام ببین دیتنی اخوال سر ام ببین رفراندوم انجام رفراندوم چی و دوی دمه ده ام ببین خیس و فکر و رامان وش بوی رفراندوم چی بو و چه خباتا کرد چه آستنگی درکت پیشوه فرمو کک بدران ام تگو دارید کن کک بدران دنگنای کک بدران یا گفت سپاس دنگ تنای کک بدران دنگ باور دکم او باش باکوری کردستان اموی پرسا خوش رزدار صدقی زیلان بپرسن کک صدقی جناب تجی و دمه و کارو خباتن پشکریا رفراندوم کردستان بو ول باکوری کردستان گلک خباتن هجا کر و جناب تجی هم ببین و دمه پشکری دا رفراندوم کردستان تو کانه بحثاوی پیواجوی بک کک صدقی بله برای رفراندومی چند سال بو آگاهداری هم هبو که حاضریت جبوی رفراندومی هیه گورویزی امزی آماده بود وقتا که برز مسعود برزانی اویا اعلان کرد او مجلس کردستانی اویا قبول کرد حق قبول کرد کمیته که آگاه بود بیش سیاست کردستان او دیاسپورا بیش هم تعقیب بکن هنزی آگاه دارن ما کمیته که آگاه کرد بله روشا ترکیه دی پر تنگاسی هبو آلی خباتا جبوی آلی کردستانی پارتی شخصیت اونزان بویر مزن او هبو مسئله هدک هبو شریوان و پککه هبو شریوان و جماعت فتلا گلن هبو خبات سیاسی پر او تنگاسی هبو دیسا ما حول دا ما جوین کرد حتی استانبول بگره حتی وانه حتی باجار دن هناکی پارتی ترکیه مسئله رفراندوم حق مافی کردان سرخابونی او رفراندوم تشتکی مشروعه جبوی کمان اویا ایزاح بکن امچون ما زیارت امچون مثلا پارتی CHP برز کمال کلشداروğlu ما زیارت کرد من مجلس دا هناکی شخصیت دن زیاره ما ایزاح کرد جوان را مخابن AKP حکومت ترکیه او ندا randevu nedame fakat em gehiştin siyaset em dışan zanın em siyaseti Türkiye her dualize hem Ali Kürdistan'a Bakur hem Ankara hatta em gehiştin efkar olmuş yani jiboy gelzi jiboy medya jiboy Ali siyasiydi me o mesele izah kir em kolana geriyam me hineki broşür me amade kir bu evya jiboy gelefo جوی که ارینی به هجماره که بلند به قبول کردن ما اویا چه دست مهات ما اویا کرد عالی حقوقی پاراستنا کردستان باشور او قرار رفراندومه هنه که مانیپلاسیون هبو عجبا اویا مشروع نه herkes دانی که شر یکمین yani شر dünyayı یکمین da Irak vakta ku çiğ bu Suriye çiğ bu devlete Türkiye çiğ bu Kürdistan bu sê parçayı. Parça dindi zaten İran'ı da Zuda, Safevi, Osmanlı ev kırı bu, par kırı bu. Ev daxwaza referandum hatta 26 daxwaza Türkiye bu. Dibê Musul Kerkük
tekne vanu İngilistan'ı mesele Lozan'ı da de hem referandum bikin. Acaba gelip Kürdistan içi de fazla. Kürdistan'ı başvur hasreten henek Türkmen zihne, Arap zihne uzanın. İngiliz'den kabul ne kirev Eydiyemin ana hevalan izah ket. Kanuni esası Irak'ı madde 140 evyan mecburdu ki gerek Irak, devlete Irak'ı o referandumu bikrana. Seraseri Kürdistan ne bezi Kerkük deru dorivi. Ev debi ev harimi ki ihtilaf teda heye. Gor me ditina me Kurdan ihtilaf tünne Kerkük aha Kürdistaniye. Fakat gor wan yani kanuni esası Irak'ı gerek referandum çe buna. Ev Irak'ı evyan nekir, tahir kir. Fakat pişti 3 sal beri 25 İloni ev referandum vakta ku Harem Kürdistan'ı be meclisi kararı hükümeti o kararı gel vakta ku evya çe bu o encamzi eriniye o madde 140 gor kanaata mı hatiyeci o biryar ata havcanina referandum edin çekin o haremi ku Kerkük merkeze derudor wanazı be erini be sedi not zedetir go eri em sarxabuna Kürdistan'ı kabul dikin. İşte ki heye manipülasyon dikin de bejin ne çüseri. Bu sanı ne? O referandum mana ne ve ki roca duyem istiklala Kürdistan'ı yani sarxabuna Kürdistan'ı ilan bikin. Biriz Mesut Barzani evya ne go? Em geldi person gelime çedi beji piştivi servi em diplomasi dikin em tetili konu Bağdayı به ریکی آشکانه چارەسەر dikin ew derûdor devletê derûdor yani encamekî erînê tiştekî meşrû bû ew dikir hinekî vê manipülasyon dikin dibe ew referandum iptal bûye tiştekî wisa zîtûne ye heta qiyamete ew referandum iptal nabe gelê Kürdistanê ji bo ki vegere serxebûna Kürdistanê nexwaze gerek referanduma duyemîn çêbe gel bejmarekî en hindik sedî pêncî û yek bêje ki em serxwebûn naxwazin. Eger tiştekî wisa rojevek de hebe ew çêbe ser çava. Em bawerin ki gelê me cara duyemîn jî çêbe, cara sêyemîn jî çêbe. Ew gelê me Bakur jî, gelê me Rojava jî, gelê me Îran jî wexta ku referandumekî ji bo serxwebûnê çêbe ez bawerim ki bi hejmarekî bilin bêjin ez ew ê xwe dixwazim yani çawa merivekî kole be ew naxwaze koletî xelas bin ana em bin destê Iraqê ne Sûriye Îranî Tirkiye em zanin çu qasî însaniyetî durin çu qasî İslamiyetî durin çu qasî huquqa navnetewî durin ew ê xwezayî îlahî durin vê çerçeveyê de wexta yekî serxwebûna xwe nexwaze ew tiştekî xerîb e tiştekî wisa tarîxê de tune ye ew ji bo Kurdan jî ji bo me jî tiştekî wisa asla tune ye gelê Kurdistanê heqê xwe tabeî dixwaze ew gelê dunya jî evya bihîstî sadece ne ev yani çima dixwazin gelê başûr çima cudabûn Iraqê dixwazin Helepçe heye Enfal heye em çima dixwazin Dersim heye gelê Zîla heye Teadayê Pîganî heye İran jî wisa mehabat hûn zanin Qadî Muhammed şehîdê me heye me bedel daye Rojava tenî Kobanî ew Afrînê em bifikirin serxwebûn heqê me ye me bedel daye teada me bûye anis teada berdewam e yani tiştekî devleta Tirkiye dibe tiştekî betala beradaye tiştekî Iraq dibêje beradaye dibe hevre dijin em ser çava te her tiş devlet navê te zimanê fermî te ordu te em zarî xwe nikarin bi zimanê Kurdî perwerde bikin Tirkiye'de pekî tu çi diaxivî berî heqê me tabî bide piştî biaxivî bêjî ya kerem ke em ji xwe re hevra ya federasyonekî ya tiştekî din ew ana hevalan izah kir Rojavayê da gelê Rojava de tamam dibe em Arab hevra Sûriye fakat otonom bira mafê me jî hebe bira meclisa me jî hebe
آنا کردستان آزاد ام دبیجن کردستان باشور میناکه جبو 4 پارچه کردستانی مجلس مذهب آخا مذهب آلا مذهب ام کاربن هف بکن فدراسیون سرچاوا میکارن هف بکن بری آشتیانه ام هف جدا بن مدنیت ابیاد بیجه حقوق ابیاد بیجه عدالت ابیاد بیجه ترکیه دبید نا از خودی هیزم قبول ناکم تو خودی هیزم تو قبول نکی ایران قبول نکه او تنگاسیزی بردوام به ام حقیقو اصلا ام و ناگرن پاشتا ام ناچن فقط ام شرز ناخوازن زاوی ما بیکشتن گلی ما بیکشتن او زی تشتکی دنه او صدقه بیت بردوام بکن هن بشتر محبه خویا خفتنی بکارنین از اولی فکر و رامان وانجی بگرم دور دوام بکن از آن که بگرم علی ریزدار محمد صالح قدری که محمد صالح قدری ببورین ما هنکی درنگ خصم محبه خفتنی داته لی مخواستم بس ما ایرو حتی پشتی کردستانی نونرین پارتیا و در دور سیاسی دوی واری ده فکر و رامان خو بیجش بلاوی هنک درنگ دور حفه یک محمد جنابی و پارتیا و هون انجام رفراندوم کردستان چاوا میزده دکن یلک رخنه هنه ببین مثلا رفراندومی ده هنک ببین دواره آبوری دواره عسکری دواره ببین اداره بشته یکی تیه کردات نبود اشته کرد نکانی بون دولتی بره ببین پروپانداین رش یه نباش در حق باشور کردستان دهات کرن جناب تکاره هم ببین فکر و رامان خوش بوی انجام رفراندوم کردستان بیجه فرمو که محمد صالح بله از بری هر تشتی دخوازم ما بیناسینک لسر رفراندوم هبه مخابن ام زیادتر تنه لوار عاطفی و یعنی مثلا رفراندوم دبینین حتی نهاجی من نکاریا لوار بیجن بیناسا کرنه کی معرفی لسر بنجا هشمندی کی نتوی ام وی رفراندوم وکو ناس ناما اراده ملت کرد بدن تئوریزه کرن داکو هر تاکه که گله کرد و زیادتر لبیجی جوادگاه ناو دولتی بزنه نیرینا گله کرد لمجارا رفراندوم ده چیه رفراندوم ویزگه یعنی بیجن استگه کی گرینگ دیروکا گله کرده کو دریجیا همو ویزگه دنه کل دیروکا تبگرا کردستان ده هبوی ده ویزگه رفراندوم ده گله کرد کارینه به متد کی آشتیخوازی مدنی دموکراتی تمثیل اراده خواه جبو دستمعانین قدر خواه بکن اب مثلا تن علاقداری باشور کردستان یا پارتی که نینه او علاقداری 5 میلیون نتوا کرد ل همو کردستان مزین و کرد دیاسپورای دبه یعنی علاقداری ما فهم رباطی لسر اصلا دنیایش دبه لبر به اگر ام بکرتاسی بجی وقتی که ام دبینن باشی پرچمنا کردستان نوبر عثمانی و ایرانیا بتایبتی پرچمنا کردستان باشی پیمان لوزان و ملت کرد دستوالا درکت ام دبینن سرهلدان دو سرهلدان دست بکریه لعین حال داشتی ام دبینن داگیرکاری کردستان قتل عام و کنکوژی دو کنکوژی اثر گلی کرد نشان دنه ل تکبرنا سرهلدان شیخ سعید ل کنکوژیا گلی زیلان و تکبرنا سرهلدان آرارات و یا درسمی ام بیجن کنکوژیا آرارات و کوچبریا خراسان تکبرنا کومارا کردستان لعین حال در باشور کردستان مجارا انفال مجارا شیمیایی باران حلب چه و جنوسیتا سر شنگال همو امنه هر یک لوان این وکو حلقه زنجیره که به هوا گریده اینا علاقدار چارنوس ملت کرد ده لبر ویجی حوجه ام بنیرینه که وسا استراتژی بنیرین گلو ل رهنده نوقایی و
gelê Kurd çand mesela referandumên dinêre rast e li Başûrê Kurdistanê de bi îradeyekê xurt te neteweyî bi pêşangatiya partiyekê bi hevpeymaniya partiyên dinê bi taybetî şexsê Cenabê Mesûd Barzanî rolekî dîrokî giring lîst ji bo evê ku miletê Kurd bikare li vê derfetê de temsîla îrada xwe bike. Perçê dinê Kurdistanê jî li ser bingeha vê nêrîna netewî yani piştgirî dan li gor rewşê ku ev tê de bûn li bin destê dagîrkera de piştgirî dan ku ev pêvajoyê serkeve. Serketna vê projeyê jî bi rastî yani mizgînîkî mezin bû, dixweşker bû. Lê em bipirsin ka gelo me karî em evê referandumê bikarin encama serkeftinê yan ne? Em kêmasiyê xwe bibînin. Rastî jî yani vê derê de dibe bi nêrînekî xesarnasî rexnegerane em evê meselê binêrin. Ewa ku bi hindekî xweşbîniyên siyasî ha me digot belkî enî gelek cara li axaftinê gelek berpirsên me yê Başûrê Kurdistanê de jî ew qas spasiya Komara İslamî û Komara İslamî tê kirin yan spasiya Tirkiye tê kirin. Ha gelo wextê ku bê evê ku tu zererekî bigihînî wan cida li faydê wextê ku bi rengekî aştîxwazî te temsîla îrada xwe kir ewan erd û esman li ser te kirin agir. Yani mala xwe de te dorpêç kirin gotin gerem te bifetisînin. Yani te mafê hindê nîne ku tu yani bi rengekî medenî jî tu temsîla mafê xwe bikî. Cida li vê hindê ku bi komkujiyê xwe bi kîmyabaranê xwe bi kotberiyê xwe têr nebûn bi dirindetirîn hawaretirîn şêwaz li aynî hal de em dibînin li ser masê gotûbêja jî ew qas serkirdê gelê Kurd teror kirin li stêdare dan lê niha mala xwe de jî rê nadin ku em bi rengekî aştîxwazane bêjin em Kurdin em jî wekû ve li ser bingehekî vekevî xweyê qedera xwe bin. Eger hûn li ciyê dinê re wekû muhacir hatin evê derê ve dewleta xwe çêkiriye gelê Kurd xweyê xwe wê dîrokiye xweyê xwe wê axêye mafê wî rawa çawa qebûl nakî. Alîkî dinê mesela welatên navdewletî re yani gelê Kurd dibe evê rastiyê qebûl bike. Cida li vê hindê ku bi têkiliyên dîplomasî bi Emerîka bi İngilîz bi welatên Ewropî yanî herêmî re têkiliyên Herêma Kurdistanê pêş ketibû ew pêşkeftin jî tiştek nebû ku hema ewan welata bi hezkirina xwe bi me re çêkirbûn. Bi mecbûriya xwe bû li ber vê ku bi taybetî di qonaxê şerê ligel Daeş em dibînin hevpeymaniya navdewletî yani ne dikarî bi tenê serê xwe yani derheqî yani vê grupa hov ya terorîstî de yani serkeftî bibe evê ku xelkê vê herêmê bi taybetî hêza pêşmergê Kurdistanê alîkar nebe. Medît li Başûrê Kurdistanê li Rojavayê Kurdistanê bi ew qas hezaran şehîdê ku gelê Kurd yani li şerê dijî Daişê de yani dan bi dehan hezar birîndar malvêranî mezin çêbûn li ber vê cewatgeha navdewletî îdî mesela pêşmerge û mesela Kurd yani wekû babetekê giring dîtin. Yani em jî çawanhêr bûn ku ev eger exlaqî be jî yê rêz bigirin li vê îrada demokrasiya gelê Kurd. Lê paşê me dît ev jî nebû. Sedem çi ye? Evê rastiye em qebûl bikin ku hêşta gelê Kurd, hêşta Kurdistan neketiye hewkêşe yan bêjin meadila stratejiya wan welata de. Neketiye meadila stratejiya geopolitiya wan welatan de. Ya çi aliyê Rûsan be, çi aliyê Emerîkî û İngilîzan be yan yê welatên herêmî be jî. Ew rastiyeke dibe em vê rastiyê bibînin lê aynî hal de ew ku dikare zêde wekû kêmasî be ew bû ku gelê Kurd bi xwe çi qas li vê îrada xwe xweyî derkeve. Yani mixabin em dibînin niha xweyî derketin li babeta referandumê û bîranîna referandumê zêdetir li Kurdên Başûrê Kurdistanê perçê dinê Kurdistanê sersekinîne. Niha jî ez bêjin bi dehan Kurdên belê Rojhilat li zindanê rejîma Komara İslamî de hêşta sizayê dema referandumê dikêşin. Sedan kesê min hatibûn girtinê, ciza xwaribûn. Li xelk Kurdê me yê diaspora bi rêyê dûr mesref kêşandin hatin beşdar bûn. Yê Bakur her wisa, Rojava her wisa. Lê mixabin di Başûrê Kurdistanê de ew heyecan ew coş neku her bi vê rengîniye em dibînin hêdû hêdû wekû bîrkirinekê wekû evê ku bêjin
لجات وی هندی کو بیرانی کی سرفرازی شکومندیا و بیتا پیروز کرن یعنی به بدنگی سر ده باز بر او براسی خساره کی گلک مزنه ام وقت حزب دموکرات کردستان ایرانی ده ما رفراندوم ده ما کارناواله کی مزن رک خست و کمپینه کی چل سوشال مدیا ده چل راگهاندنی خارول خلق روشالات کردستانی چیزی اب در فتح کو بردست مبون لباشور کردستان لآسا هری جور ده شخص یکی می پارتیا ما رضا که مصطفی هجری یعنی بو کم جوینا به هزاران خلقی را پیشگیری رفراندوم باشور کردستان کرد ما رفراندوم باشور کردستان و کو جنوب دایبونا کومارا کردستان پیناسا کرد او گریدای یعنی بیرو باورا نتویا مبو و کو منتکی نبو بو پارتی کی دنی یا بو بچه کی دنی یعنی ابو دینه که نتویا کیره او در فت چه بعد به پیشگیری بکن لبوی بوجی کومدید خلق روشالات کردستان سربار او همو شرط و مرج اولهی کو رژیم داگیرکر یا ایران وان دگره وان دکجه دخه حبسه ل براستیجی به 100,000 همو باجار کردستان ده به سلوگان هم بدلون کنه حالا کردستان یعنی وکو ارهجه کی مزن بود براستیجی یعنی او بابت گلی گرینگه کو ام بزن ان ریزگرتن هبل اراده گلی کرد لبش دنیا کردستان دا کو یعنی باشور کردستان جدا به هند کو علاقات که آبوری یعنی بازرگانی یعنی سیاسی بر رژیم در دور جینا رهبه نورماله اما بیر نکن یعنی او تکلیانه لسر حساب بریندار کردن هست و شعور نتویا کردن پرچه دنی جنبه لبرمیک و اگر براستی او هست و شعور بریندار ببه پیشگیری اول لسر باشور کردستان لواز ببه ام دبینیم که باشور کردستان لنام چه خطر و مترسی مزنده لبرمیجی مجار رفراندوم کردستان دبه و کن مجاره کی زندی ببه ملفک دیپلماسی اگر پیشتر ام بزنن که ماسی چه بون آثار نفدولتی ده ام جار بسر بخبتن که او بکیوه دنام هفکیشن هرمی یه نفدولتی ده ده آثار نوخوی ده ام بکارن او اراده ده های خودتر بکن او نتفاقی چه بو صدم چه بون خویاه لی ام یعنی ام با یه دستکفتی و یعنی مشروعیت دان روایدان که به پرسا کرد لتاویات خود لپاشروجه بگو حرمت بوم gelek spas malatawa kek bedran hat em na fikru ramane kek bedran bigin kek bedran cenab-ı tekane fikru ramane xwe ji bo referandumê bêje bîsekberê mexwest mehtê axaftinê em bidin te lê cenab-ı te ji ew ket ji bernamê pirsek min cenab-ı te bû got we çi xebat dimeşandin دبر ده بیستکبری رزدار محمد صالح تشتکی باش گو مثلا رفراندوم به منتیه واتنیا محمو کردایت به محمو به مسئله ده ام ببین طرف بن ده ام باش دانم که ام ببین لباکور کردستان و گلک پارتیش گوی خباتا رفراندوم هو خبتین دوی خباته ده و گلک تشتی کرد لی مخابن ام ببین دوی خباته ده هنکه ماسی جدی لی تشتکی پر باش لور و دیار کرد و گو ایدی پارتی تونه لی پارتیا رفراندوما کردستان هیه و لباکور کردستان و بوی ناوی خبات افراد کرد جناب تکارت بی وارد فکر و رامان خواه بیجه فرمو کک بدران کک بدران دنگی منایته دنگ این خود خوازم براستی دکونا که موارد تکنیکی ده سکره کامل چهار سر نابه ام ده گداری بخواسی کدی از لیبودین بخوازم ده به کک سیراج yani ne faham kirin دنگتان که باشه بردوام بکر کک بدران kek sirac دنگته باشه بپیوه ام تدبیزن کک بدران
كاكو باش ويش دنگه تيكك بدران بپیوه انا به باش کێک بەدراوێ چاوەیە دەنگێتەوە سپاسی بۆی بەشداریاتە دەنگێتە وای نایێت دەنگ قوت دبە دەنگێتە قوت دبە مخابن ئەم بەناوا خۆ بەردەوام بکەن مخابن ئەم نکانن ڕێزدار بەدران گوداری بکەن ئەس بەگەرم عالیە دیسا ڕێزدار سالار عوسمان رێزدار سالار عوسمان پشتی ئەم ببێن ڕەفەراندومێ ئێرشێکی دژوار هات سەر هەرێما کوردستانی ئەم بەهەر ردبین داوا بێت جەنابێتە ئەم ببێن بەحسا رێزدار کۆسرەت رەسوول بەحسا مەلە بەختیار و هەلوە سەوانی ئەرینی کرد لێ مخابن ئەم ببێن ئەو خیانەتا شانزێ جۆتمەیە بوو سەبەب و ئەم ببێن gelek axa Kurdistanê ji dest wenda kir gelo êrişa şanzê mehê çêneba û piştî wê ew ê Kurdê gelek gotin tên em mirov dibîze Kurdê dewleta xwe ew ê îlan bikirana ew ê ew dewleta diyar bikirana yani ew ê encam çiba yani em bibên gelek spekülasyon derheqê ew ê tê gotin دوی واری ده ام ببین دری رفراندوم جی تو داخلیه کی ورمه نبیست ام ببین انجام رفراندوم شون ده ام دولت سر بخوا اعلام بکن گلک جارا ام ببین رایدارن هرم کردستان دیار کرن کو امل روشا دنیا میزکن امل روشا خو میزکن امل تکلیه خو میزکن امل ماده سدوچلی تطبیق بکن امل وی میزکن پشتی وی ام حلوه صفا دیار بکن جناب تکاره چی بیجه دوی واری که گوسپا بله جاری چکه سپاس بێگومان سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستان بەڕابەرایەتی سەرۆک مەسعود بارزانی بە دیدگایەکی ئاشتیانە ڕفراندۆمی کرد و بە هەمان دیدگای ئاشتیانە پشتی ڕفراندۆمی سەرەدەری دەردەکرد گەل بویەر و ڕووداوان ئەگەر ئەس زەرار بافم پشتی من ڕفراندۆم تەمام کرد یعنی لە باشووری کوردستانê کوردان هەمووی بە هەریکاری هەر چار پارچە و کوردێ دەربە و ڕۆشنفکرێ کوردستان و سیاسەتوان و ملەتێمە چونکە دائما لازم ئەم تشتێک بێژین ڕفراندۆم بتەنێ باشووری کوردستانê نەبوو و بتەنێ باشووری کوردستانê نینە لازم ئەم وەختی داخین بە ذهنیەتی کوردستانê مەزن باخین و بە ذهنیەتی هەمووی کوردان باخین و بە ذهنیەتی هەمووی جیاوازیە سیاسی باخین وەختی ڕفراندۆم تەمام بوو بە شێوەکە ئاشتیانە هزرێ سیاسیە کوردستانە باشوور هزرەکە سیاسی ئاشتیانە بوو ئەگەر شەڕ چێنەبە بە هەمان تێگەهشتنە ئاشتیانە گەل بەغدا دانوستان دەکرد گەل دەوروبەر گەل دنیایش بەڕامانەکاتن هەر پێنگاوەک مەنابە هەر بە ذهنیەتە ئاشتیانە و بە ذهنیەتە دیموکراسیانە مە پێنگاو دەنا بۆیە ئەگەر مەسەلە ئەوەیە چ ڕۆژ ئەعلانێ ڕاگەهاندنێ دەوڵەتێ سەربەخۆ دەکرد ئەم نەشێن بێژین فلان ڕۆژ دوور شرط و مەرجێ پشتی ڕفراندۆمەیە ئەگەر بەغدا هاتبایە دانوستانێ و دنیا پشتەوانیان بێ پرۆسی دموکراسی و ئاشتیانە کردبا لازم بوو ئەمیش فکرکەین و جارێکی دی جوین بکەین گەل هەمووی حزب و لایەنە سیاسی پێک بە قەرارێک بدەین لێ مخابن نە دنیا گۆداری مەکرد بتایبەت ئەمریکا و نە بەغدا گۆداریە ئاشتیانە کرد و نە دەوروبەر بۆیە تووشی شەڕ بووین تووشی ئاژاوە بووین تووشی گرفت و ئاریشە بووین و تووشی تهدید و هەڕەشە بووین بۆیە وەختی ما تووشی ئەم هەموو ئاریشە بووین لازم بۆ ئەم کوردستان بپارێزێ وەختی پشتی ڕفراندۆمێ مە لە ڕفراندۆمێ سەرکەفتین وەکو پرۆسێ دەنگدانێ و شەڕ چێبوو تایبەت ئەس ئەگەر ڕاشکا و زەلال بافم لە شەڕش ئەوەل خەم و ئەوەل ترس
اول نیگەرانی ما نافخۆی کوردستانی بوو چونکە هەندێک پلان دانرا بوو بۆ کوشتنا کۆسرەت ڕەسوول عەلی لازمە هەمووی خەڵکی کوردستانی بزانن هەندێک پلان دانرا بوو بۆ تێکشکاندنا هەرێمی کوردستان هەندێک پلان دانرا بوو بۆ تێکشکاندنا حکوومەتی هەرێمی کوردستانی پلان دانرا بوو ji Aliyê Hacî Omeran Koya Sihêla Pirdê İbrahim Xelîl hemî pêkva kamera çêkiribûn fotografer dandirabûn Hizbê Kurdî pişkek li nav bûn kameravanê wan hatibûn plan hemî planeke Bexda Heşdî Şeعبî beşek li Hizbê Kurdî hemî plan danabûn Herêmê Kurdistan hikûmetê Herêmê Kurdistan îrada referandumê îrada serbexweyê îrada netewperweriyê îrada welatparêzî têk bişkeye plan gelek mezin bû lê bi hikmeta xelkê Kurdistanê û qehremaniya pêşmerge û bi plana baş dariştina serbaziyê li nayên Serok Mesûd Barzanî me şiyayîn Kurdistan biparêzîn و me dersek da hemî xelkê bejdar û Bexda heşê pişkek li Hizbê Kurdî ke Kurdistan nakevî şikist naxwe و îrada Kurdistanê îradeka bilind e me dersek da wan li Pirdê li Sihêla li Mehmûdiya ew deriz nûke ji mîdya baş bi hez nekiriye ew şikistî Bexda Heşdî Şeعبî li ser destê pêşmerge dît êsta Kurdistaniyan hawlatiyanê Kurdistan baş nezanin lê li ber xatirê hendek tişta û li ber xatirê problem mezin nekirinê û li ber xatira ewey carekê dî em bişên milletê xwe îdare bikeyn bi taybet li dewrûberê maddey 140 wextî şingal û wextî dewrûberê Kerkûkê gelek zehiya qurbanî hebûn xelk malê wê disûta me gelek zor behsê vê qaziya nekiriye lazim e piştî 3 salê referandumê ez wekî rojnamevanek dibêjim ew melef ew case ew şikistê serbaziyê hikûmetê Iraqê ve hikûmetê Iraqê bi hawkarî Heşdî Şeعبî û ez lêrê dibêjim hizbê dewletê dikeş û hêzê dewletê cîran û dewletê tirî ji têda bûn heta xelkê binavdeng û siyasiyet îslamî zor binavdeng li mantiqa hemî li nav ev plane dabûn lazim e rojek bête zelalkirin û Kurdistaniyan newey taza xelkê me genc û xurtê welatê me xwendkarê me jin û pîr û kalê welatê me hemî tê bigihin ke pêşmergey Kurdistan çi şikisteka mezin bi ser planeka mezin hîne ew plan çi planeka eskerî mezin bû lê îrada Kurdistan û pêşmerge hemî têk şikand gelek spas Rêzdar Salar Osmanlê pirsek min cenabê te heye em bibên gava di te wêrekî pir balkeş anî rojevê te got em bibên plan û proje hebûn ku em bibên Rêzdar Kosret Resûl bikujin û ev plana te diyar kir ji alîkê hatiye meşandin ev bûyera bi tena serê xwe em bibên di mesela dagirkirina axa Kurdistanê de em bibên heger Rêzdar Serok Barzanî talîmet neda em bibên di Kerkûkê de wê demê şerê birakujiyê çê dibû wê şerê birakujiyê de Kurdê zerarekî mezin bidîta lê cenabê te em bibên wek rojnamevanek bistekberê wexta wî hatiye dibê em bibên her çar perçê Kurdistanê êdî milletê me zanibe em bibên tu heqê kesî tune ye tu heqê rêxistinekî partiyekî tune ye ku em bibên ew xwesteka di hundir de xwesteka em bên dewleta serxwebûna Kurdistanê xwesteka ku em bibên bîstekberê migol Bakurê Kurdistanê navek li xwe kirin gotin êdî navê hizbê me tune ye navê me referanduma Kurdistanê ye ew tişt em bibên divê wexta wî hatî divê cenabê wekî we rewşenbîrên wekî we rojnamevarên wekî we siyasetmedarên wekî we divê behsa wê pêvajoyê bike ku milletê me jî wan nas bike herkes zanin ku Rêzdar Kosret Elî dema referandumê de kar û xebat û xizmeta wî hêja bi Rêzdar Serok Mesûd Barzanî bi hev re digeriyan divê meriv ev tiştana ji raya giştî Kurdistanê re bêje kek Salar Osman bel
اكيد راز دبيجي وبحث كرا بلي 3 صاليش بحث كرا ودزجهد سياسي ودزجهد مخابراتي وروناقبيل دولاتي ما همي ناس دزانن يعني همي زانياري وان هي سروداوان ليه زانياري سرطاي هنا يعني بس وردكاري او دبيجن وردكاري وتفاصيل نينا بو نمونه سر مؤامره وبلان سر كوسرد رسول علي راستي او بلان بوردي ملتي ما نزاني جويا او بلان بو تيقدانا قواره هرمي كردستاني ام هميد زاني خلقي مد زاني وبس وردكاري وي بلان دارشني وي كي بجدار بو كي لفلان دولت هاتي او كي لفلان دولت تليفون كريو شوا بلان داندرايا او دزگه مخابراتي لازم شغل بكن هدي او ورقه بو روجا قويه بيويست كشف كان شكستا سربازي وقت من بحث كذا او شكستي مزنه بسر عراق وبسر حشد وبسر دور برداهات ابيش وردكاري بي خلقي ما نزانه بويا از بيجم لازم هميتش كشف با او براستي لازم ام تشتكيش بيجين يعني واقعي كردستاني لباشور واقعك آلوزا نواقعك بتني بنافخو كردستاني بيوستا بدرفه بيوستا يعني روداوي ديروكي لصاله نوتو ششه هي روداوي ديروكي لصاله شفتو چاره هي شفتو شش هي همي روداو بيرد بيجن كهريم كردستان وباشور كردستاني بتني لنافخو قرار نادا دولت جيران دستيوان لهندك حزبا هي بويا ام نشين باساني برخود لقال هندك برس بكين بويا او برسك آلوزا لازم ام بحكمت شول بكين اگر ام داخازا يقرزي بكين ليه او يقرزي زحمت تدتي ام اگر خودور خين لشر نافخو بما نوي نشتماني خو بباريزين او دولت جيران دستيوان لناو حزبا كردي هي دستك قول ام لازم سردريك بكين بحكمت بدانايي بزانايي بو وي خينا كردان نرجع يقرزين اجتماعي هبي تبعي سياسي هبي آرامي سياسي كومالايتي هبي وحكومتها كردستان برقرار بي حكومتها كردستان چتري كوكروي بي بوهمي لايق وحكومتها كردستان هر چار پارچه كردستانش لهزر وذهنيته بي دابي ابروسه نبروسه عاطفيه نبروسه روزنامه فانيه نبروسه جواكيه بتاني بروسه امني عسكري جواكي كلتوري بروسه ديروكيشا بويا قرصه زحمته شول كرن وزحمته ام باخ فين بشيوكا عاطفي اس حزدكم ليله برسبك كرتي براي عزيزي خو كاك محمد صالح قادري بدم وقت دبيجي لباشوري خريكه لبير ذكن وخريكه جارجار وشك بكار هنا بو بريندار كردني بارچه كردستاني از نزانم راماني وي واقاطني وي ما بس لي ومرامي وي تشبو لي براستي لباشوري كردستاني بتايبت سركردايتي سياسي كردستاني قلق ريزو بيزانين هي بو هر چار پارچه بو هر سي پارچه بتايبت روشالات وباكور وروش آفا براستي هيج نيته قنيه بو نادي دقرتنا رولي هر سي پارچه كردستاني چونك اوان كردي دياسبورا قلق دور بيني پشتي وي براستي ام ريفراندوم لبير ناكين لانه كروشه كوروناي و بروبلم ما حزبا بروبلم ما حكومتي قالك هي نوكا اقل ام بس بحث السوشيال ميديا يمكن بس بحث يعني تماشايك السوشيال ميديا يمكن دزانين كيج آلي دجي ريفراندومي داخفا هر ايسا اقل هر ايك چالاك فان روزنامه فان سياسة فان خلقي اكاديميست تماشاي السوشيال ميديا يمكن لباشور ولا دورو بري دزاني كيش توجه سياسي كيش آراستي سياسي كيش تيجي حشري سياسي دجي ريفراندوم زلاله سركردي سياسي هي بيجي ام خونات شمانين حزب سياسي هي بيجي ريفراندوم روحي ما ليه سركردو سياسة فانو روزنامه فانو تشالاقواني حزب بي حزب فلان وفلان بيجن ريفراندوم غلطه ريفراندوم ندشيا ندكراب ام ريفراندوم بكين ريفراندوم هلكه تاريخيه ريفراندوم بوما بروبلم تشيكد ريفراندوم معاشه ما قطع كردن ريفراندوم بغداد عاجز كردن ريفراندوم ايران عاجز كردن دو نغمه جداهي دو اوازي جداهي هفالان برزان خوش تفيان جهدارين عزيز
دوو تێگەهشتنێ جودا هەی دوو نەغمەی جودا هەی نەغمەکە نیشتیمانی نەتەوەیی ڕێفراندۆمی سربەخۆیی نەغمە و ئاوازێکی نانیشتیمانی نانەتەوەیی ناڕێفراندۆمی ناسەربەخۆی ڕۆژ زەلالە ڕۆژ ڕووناک دیارە کی داوای سربەخۆیی دەکات داوای نەتەوە و نەتەوەیی و داوای وڵاتپارێزی و خاک و ئاخ و نیشتیمان و بەیداغە کوردستانی دەکات کیش نەغمە و کیش ئاواز داوای بەغدا دەکات داوای ئێران دەکات و داوای تورکیا دەکات و داوای دمەشق دەکات ئەف نەغمە لازمە لێک جودا بکرێتن و لە ڕۆژێ شەچمێ لە هەر چار پارچەی کوردستانێ و لە ڕۆژێ شەچمێ لە باشووری کوردستانی و لە ناو میدیایە ڕنگ بداتەوە و خەڵکی کوردستانی بڕیار بدا بڕیارەکە دروست و کیش حزب و کیش ئالی کوش تەوەجۆ دژێ ڕێفراندۆمێ. gelek spas Rêzdar Salar Osman. Ez vegerim Aliye Rêzdar İbrahim biro. Kek İbrahim. Me di dema referandumê dî em bibin li Rojavayê Kurdistanê li gelek bajaran em bên referandum bi coşek mezin hat pêşwazî kirin. Em bên ew dîmenên li Qamişlo em bibin hîn di bîra me de ye em bibin. Wê demê gelek çalekiyên baş li daket. Li Rojavayê Kurdistanê referandum bi çi awayî hat pêşwazî kirin? Cerabê te kane behsa wê bikin? بله شخوا ملت کرد لحر چار پرچه کردستانی به چعفکی مزن لرفراندوم ادناری و به تایبجی لروجاوای کردستانی وکی حکم جغرافیشی هم گلک نیزیکی هرما کردستانی نه لهندره یعنی دوان روشا سوری خراب ده و روشا هرما کردستان سوری خراب ده یعنی کارکی گلکی بدل خوشی جبو پشگریا رفراندوم ده ها کرن یاد از کارم بیجم یعنی دیار خلقی کردستانی تبدت زانن یعنی کارگل اروپا ده هات کرن جی از باور دکم هر کسی که جیب چعب خود دی هجمارا حری مزن جی پرچه حری بچوب خلق بجداری ده وان چالاکیا ده دهات کرن یعنی ما دیت او کمبونا لکولن از بخود دیده بوم یعنی از کارم باور بکن از بیجم سری صدی هفته و پنجی جی کردستان سوریه بون بلکی اسکیم دی بیجم جولو بهتر جی کردستان سوریه بون لی اوaya داویشی یعنی کاری متفدایی بمناتی که ام لسر وان که یعنی آلی کاری کر نکر از بهورم کردک یعنی لدورکی نبو هیویک خوی مزن دوی رفراندومه ده ندید و حطان هاجی ام بهیوی نبونه یعنی رفراندوم گاوکی میرانی بود دو وقتکی گلکی زحمتی سر ملت کرد را درباز بون و ام وک نمونکی لید نرن آنها دکاری خوده ام بخو وک خلکی روجاوای کردستانی ام ددان استندن سیاسی دنه جبو روشا سوری جبو یعنی او بریاری جناب سروک برزانی هنگیستن بو رفراندومی قوتکی دمه چقاس آنها ام زحمتی و طنقید بینن که امدان استندنی باردکن چه اپوزیونی به چه رژیمی به او قوت لجمد مینه ما في خوي سركه ما في نتويه كردي دبن چه زحمتي كي دبي دبن چه ضغطه كي دبي دبن چه ظرفه كي دبي دبي ام برگريت برده بكن و ام دوز بكن چه مكاري بو بسرخه يان ما نكاري بو بسرخه لي بكيماني نب گنهك دهسته مده روجك خلقك بيجي و دوزا ما في خوانت كر و برگريت بردنت كر و از بهوري دمه هگر پشتی هفقا سکار و خطا باشور کردستان هاتی کرن و بتایبت جی وکی گحمو برادر آنی زمان یعنی پشتی شر داعش و او ناس کرنا بفرهی کرد هات الناس کرن
وميراني وشالاكيه وان وكاري وان وتضحياتي جكرن دبر دنياي دي هجر كردا اف ريفراندوم نكربا دبا جروجكي هناك كردار بوغوتا افيك بحثا ما في مروفا دكن او دكن ودولة زلهيز بخوجي يعني دبا جروجك امريكا يانجي روسيا يانجي فرنسا يان هن كسيدن بقوتا دما مناسب د كردا دوزا حق خوانكر لي او كارايا هاكرن بوي خردبونا هيزا ملتي كرد دوي دما بريارا ريفراندومي هات ستاندن او كارتا ريفراندومي دمينه دستي ملتي كردي نل باش كردستاني لحمو برجندن نمونكي اصل جالي كده هناكي ضبط جي ما بيهتر دبي يعني انا هالي كيجان برشكي كردستان وقت ام دوزا كي في هذا سياسي بين دما بحثه يجو يعني بترس للدوزا كرد نار نحكي مزمبو خوبونه كرن لي اوجي دبي جارك يدن ما ديك دستي مادي وقت جمرب خلكه كير الشركات كي بكي او شركات يا هان بريكو بيك بي بلكي حاجات مرهر خيارك يدن تشتكارك يدن بكي لي دماغ شركاتي كيف خلكه كير دكي لي دبي ايوي ولاتي بي وبزمان عربي بي وبنافع عربي بي وحمم ما في خلك وي هب وايتا تجي وك ميفان بي تشريكه كي كيم ماف بي بيغمان ناي قبول كن ام يعني هرد بينن او تجربه كي باشبو تشقيسي ما زحمتيجي خلكين كردستاني هناك زحمتيجي دابن ضريباوينا ل قوتك حرشا برشي كردستاني ري جريدانا ما بدا خوازا في مد جوان ولا تو جوان خلكاب گلک سپاس رزدار ابراهیم برو از وگر مالی رزدار علی دولمری یک علی جناب تل اروپا دمینه بیستک بره رزدار ابراهیم برو دما رفراندوم بحثا هم ببین پشتگیری و چالکیان کرد لسرانسر اروپا هم ببین گلک چالکی هات لدار قسن متینگا مزن یا کو هم ببین لآلمانیا لکلن پیک هات ازی بشتاری و متینگه بوم مرو قاره ببیجه کو هم ببین دبی دنیا نوجن ده دبی دما تکنیکی ده تکنولوژی ده دبی مری اشکره بیجه کو ایدی هزا کردا یا دیاسپورای به چاره سرکرنا پرسا کرد و کردستانی ده هزکی مزنه ایدی وقت بری ننه بویرکی بچوک چه دبه همو دیاسپورا راد من سرنگا و دبی واریده حلوه صافه نشان بکن یلو ایدی دم هاتیه که علی دیاسپورا ده دبی کرد به شکل که خواه بری خستن بکن ده رفلکسین خواهی نتویی کردستانی ده همو بیاران ده اشکره بکن ام دبینن که ام ببین تشتیل باشور کردستانی چه بو آنکال لروجاوای کردستانی جی گلک چه دبن لهزه کی هیا کو ام ببین دربی ولات دیاسپورای دبی بيكو مرو مثلا بارتيتيه بك لي دبي مرو وهزه بري خصن بككو يلك جارا بين رايا جشتي يا وي ولاتي يا جي اوروبا جو حكمتي خو بيتر ام بين فدي باندور اگر كرد بري خصن ببن اگر كرد قاربن دوان ورا ده حلوه صافه دينن اوي اوروبا لسرانسر دنيا جلك تشتان بغارينه تو چه بکک علی دوی واریده فرمو بله راستی دیاسپورا دوره که مزن هیا و پیوست مخابن اما کو کرد منش یعنی استفاده له دیاسپورا در بکن چه وکو هریما کردستان باشور چه وکو روجاوا و چه وکو با کور روش حالاتش دا و منش
لوبیه که مازن چپ کن سر اصل نتوی و هر چهار پارچه کردستان یا دیاسپورا در ودا پویسته هم نوکه هم خورک بخینه و جاره که دید تایبتی سود استفاده لوبیه در وقت تایبتی لوبیه ارمنیا و لوبیه جوهاب کن در وکوان شیان لوبیه گلک مازن به ولایت خو انجام بدن بابت گلک مازن پویسته سرکرداتی سیاسی کرد هر چهار پارچه کردستانی بیر و بالاتر کنه و که بشن دیاسپورا کردی در ورق بخان و برافیج بن بون بشن دوره که مازن ببینین سر سیاستان دولتی داده البته اورو رجایی که زور کرد اروپا امریکا و جولات دیگه ده هنر کارن استفاده گلک مازن ببینن چند سال بریده سالت هفته ده ما او خلقه نبود در بشن رای که مازن سر دولت اروپیان در و بهت کردن بوی بابت گلک مازن بیست دیاسپورا بهتر خستن جالک دی و شوی که نتویی بهتر خستن شوی که حزباتی یکی پروبلم هر مازن ما که امنش نیک بگرین مثلا حزباتی يعني داخوا بله او کرد ما در و زیادت کرد نتویینا بله کپش نینا بشد او دیاسپورا بشوی که گشتی رق بخاد اما کنین نرات حکومت هرم کردستان فرانسه ما کارکریه و برادرت مل هم هر چهار پارچه کردستان لیورا آگادارن که مشینا کمیته که برهم بینیم همه پیشهاد و روداوت هر چهار پارچه کردستان دا و تخاذین ولایت دیگهش در آلمانیا سوئد و بریتانیا و امریکا شاو کار بهت کردن و نتورک که بی شبکه بین او همه دیاسپورا ولایت در و چه اروپا چه امریکا چه ولایت دیگهش دا دیاسپورا شت کار گلک مازن بکرد رجک گلک مازن اورو نزدیک اگر هم بشه بجین نزدیک 3 تا 4 میلیون کرد هر چهار پارچه کردستان در وجین که چن دوره گلک مازن همی سال ولایت داد جین چه باره آبوری چه باره سیاسی چه باره کمالایی و باره دیپلماسیش دا بشن زخت گل ولاتانه بکن و تایبتی بشن ناو دامو دزگایت حکومت خدا و هر بجاننا بجدار بن که چن کار مازن بکن بوی پیام که اجتماعی بید بلا مخامتانو که ام نشینه از بجم که چند حول هنش تایبتیش بارگاه بارزانی بشد حول دایا فدراسیون ناوند در و دیاسپورا کردی رگ بخواد ولی پشتیبانی مازن هیا و کاری که مازن و بودجه کش هیا اگر به بودجه کار نهایت کردن پراستی دا اروپا چون که خلق مشغوله و کاری انگلیک هیا مجار بوی گریدایی لی از خواستم پرسکی جنابه تا پرسم نها ام دا وکف دفکرن دیاسپورا هزکی سرکه یه پشگیریا هر چهار پرچه کردستانیه پروبلما تفگرا کرد نه پروبلما ام ببین پارتیه که نه پروبلما ام ببین ستاتو بدست خستنه پروبلما محضی خواه گرتنه لی مخابن ام ببین پشتی رفراندوما سرخابونا کردستانه پشتی بویرین روژاوای کردستانه هر کس دید که ام ببین دیاسپورا هزکی سرکه و اگر دیاسپورای وکی دما ام ببین او میتینگال کلنه وک ام ببین فرانسای وک الولات ایدن اگر دیاسپورا باش ور ارگانیزه کرن از باور دکم او باندوراوی پر زیده لسر حکومت و حکومت اوروپیای دنیا بید چما ام ببین گلک جارا مدیه ام ببین وقتا ده ایرشی روژاوای کردستان ده کرد رابون با آوه که آشتیانه لآلمانیا رابون سرپیا یلک دولت و ام ببین رای گشتی یا آلمانیا ولات ایدن دولت ایدن گشت پشگیریا کرد لیدوی کرد مری بحثا خبری خستن کرنه دکه لیدوی مری تشتکی بیجه گلک هولدان تیچه کرن لی هر کس او هولدانا دبیجه که ام ببین مروف اشکره بیجه دبیجه سرناوی ریزدار ام ببین حکومت حرم کردستان دکن ایدن دبی سرناوی وی دکن دوی دناف کرده ده کوردیناسیون اک آوا ببین بی که ام ببین او دوی مروف دیاسپورای بری خستن بکه دوی هایا ام ببین رایدارین حکومت حرم کردستان جیج بیا هبه گلک هولدان هنه لی مروف نزانه کی جان هولدان جبو چی تیکرن جو روژاوای کردستان جو باکور جو شلات جو باشور کردستان دوی کوردیناسیون اکبه و هر کس سر ناوی خواه بکن نکوش پارتی سر ناوی خواه بکن اگر ام قانبن دیاسپورای بری خستن بکن باور دکم امی ده مثلا وک رفراندوما کردستان ده مثلا دنا ده امکانن گلک تشتا بگارین یعنی دوی تنه مکانیزمایی که نابینامه ده هبه
نابینا کردا ده هب او گلک تشت بکارین از دبی بله گلک راسته چون از بیشم او تبعتی کرد دیاسپورا گلک زحمت کشن چون که ما زحمت کشه لیره اگر بپرسین تو چه ولاته گیتی تنها تا ملت که نشد بجیم ولاته که کردن چون که همیشه بجن کرد کیوی کرد عراق کرد سوریه کرد آونا پر نخوشه بوی ما چون که ولات دیگه دید بداش ژاپن هاتی از لکوریای باشور هاتی ولات دیگه دا مگل زحمت کشان البرهند کرد دلا و اوان اجتماعی هيا بلا مخابن حتى انه رخصناك نبي بشت ام هم كردا كومك دوري كده بشت لو بيك مثلا صار قاصتك اكريزيه اجتماعيه كردا بيت انجام دار مخابن كيستا افكار بيت كرنج بو او كلش بشت وكو هم ولات ديكا فدراسنا كان اجتماعي نتوي هبي دربه الزخت ولات تخو بكات بو او بشن ما في قال كرد حتى بارتي كردستان بيت دابين كرندا بلا مخابن حتى انه كان هاتا كرني بس دار ام بشن دا هاتو دا کوردیناسیون یک هماهنگی کبیر نیوان همه حزب ولانی سیاسی کردستان چکتنی لاگ حزبیان حکومت هریما کردستان نه تکرینی پیوسته همه سرکرده سیاسی هر چهار پارچه کردستان جوینه که انجام بدن بور خصنا دیاسپورا کردی در ودا و پیوستی هزا مادی و هزا بشری شیا باید بشن هنده کس کار تایبت خود سر دیاسپورای کار میکنن چون کسی نشد هفته بین را کار بکرد و روزت شمی یک شما بیت سر کار دیاسپورای کار بکرد پیوسته ام پیک و دست نو دستی یک هر پارچه کردستانی بشن فدراسیون که مازن دیاسپورا کردی بهت آوا کردن و خباتا و بو خباتا گلی کرد بیت نگ بو پارتی سیاسی یان بولای نگ بو حکومت عالم کردستان بی بلکه بو خباتا گلی کرد بیت هر چهار پارچه کردستانی بشن و کاری انجام بدین هم آماده اینا هیویداری هم بشن دهاتو دا ویجوینی سر آسته هر چهار پارچه کردستانی بده کرنی کوردیناسیون که بیت همه ولات در و بشن لوبیا که مازن و کلوبیت ارمنیا و که بحث کردن جیا بیت دامازراندن بشن کاری که مازن بو گلی خو انجام بدین همه دنیای دا گلک سپاس که کالی مالا تاوا از بگرم آقای رزدار صدقی زیلان کک صدقی جناب تا ام ببین ترکی سیاست اد شوپینه و سیاست اد که لیت تشتکی مروف دبینه وقتا پرچای که کردستان هولدان باش چه ده و کرد وقتا فازن ام ببین تشتکی بدسکینن لروجاوای کردستان ام تشتین چه ده ام دبینن لباشور نروشا سیاستا ترکی دی لباکور کردستان ام ببین ده مثلا رفراندومی ده ایرشکاریا دولتا ترکی العالی کی لی گلک مثلا رخنه جی تکر چهاری مزن ام ببین کردستانه لباکور کردستان دما رفراندومی ام ببین او دنگی کومت خست ام ببیزن او دنگا در نکرد دنگی کی لواز بود سبب آوه یکی چیه که سپی جناب تکانه بیجه شما هم ببین رفراندوم مثلا کی ملی بود مثلا کی نتبعی بود دبی هم ببین وکی لسینه وکی لقامشلو وکی لباشور کردستان دبی به 100,000 انسانا درکتنا کولانا و هم ببین خوا پیشاندان بکرانا هم ببین بیاره کی تر بچوک یا اوی ده تدی 100,000 انسان آمده کم دبن لید رفراندوم کردستان ده تفگر باکور کردستان دور ده پشگیری کی نهاد کرن یعنی هم ببین پارتین کردستان گله کارین هجا کرن خباتین هجا کرن کتن ناب کار دیپلوماسی لی وکی هم ببین بیاره کوبانی وقتا چه بو وقتا پیشمرگه جه باشور کردستان درباسی علی باکور کردستان بو به هزاران به 100,000 انسان لسر وی ریزه پیشوازی آوان کرد لی رفراندوم قدر ملت ما تعیین دکر لی مخابن در رفراندوم ده لوازیه که هبو جناب تشاود نرخینه به لوازیه که سطحی فرمو چند سبب به مسئله هست یعنی سبب نه یکه نه دویه سبب یکم روشا ترکیه بو روشاوی سیاسی عسکری هنزانن 2015 مسئله هندکان چه بون او مسئله هندکان پکه شر واندا کرد او گلمه تنگاسه که مزن دی گوچبر بون پشت سال که شوندا او مسئله دربه عسکری او که جماعت فتح الله گلند به
پێشەنگیا وێیشێ کرد ئەو مەسەلە هات ڕۆژەوێ یعنی ji bo xebata civakî siyasî sivîl ew tune bû îmkan pir hindik bû wîlayet re tu gere îzin bigirî neda yek ew bû yani tengasiya Türkiye bû alî hukûkiyan bêjin yani ana ji hikûmeta Türkiye keyfî hinek tişt qedexe kirine yani demokrasî standartê berî rojevê de tune bû ana standartê Avrupa hûn dinêrin tiştekî din e heta ez eviya bêjim standartê Kurdistana azad derûdorda tune ne İranê de heye ne Iraqê de heye ne Türkiye'de heye ana demokrasiyana Kurdistana başlar ew rojava de tune mixabin tune xweziya hebana ey duyemîn çi ye ey duyemîn du hîzê îdeolojik hene Kurdistana Bakur de gerçi quweta wan qels bûye mînaberî ne kêm bûye yek hêzê PKK û yekî hêzê ew ê İslam citî dikin em dibêjin her du alî jî vê meseleyê da vekirî negot feqet sar bûn sanki gerîbin yani ne Kurdistanînin derva daxifin ya acaba işte şart û mercivî heye ew kararê me ye an zimîn ew beşa yekem da yani yek meriv kole be cariye be yani jin be mêr be çawa daxwaza azad be ew tesîra Türkiye tesîra İranê ser hareketa Kurdistan pir heye Partî Kurdan ji bo kî em gelê xwe demoralize nekin hinek tiştan em nabêjin em çûn serdana hedef be Osman Baydemir xwedê ji wî re razî be me em axifîn em hatin derve me beyanatek da medya got em diparêzin feqet tiştekî sazî bi tiştekî fermî gor dilê me nebû ew tiştekî cuda ye hinekî em bêjin çend kes bi navê DBP beyanatekî da me bêerz kirin paş da çûn gelê piraniya HDP'liyan piraniya hêzê din zê referanduma serxebûna Kurdistanê diparêzin müşkil gelê me de tune ye gelê me azadîxwaz e müşkil hinekî însanê me îdeolojik difikirin ez nabêjin herkes îdeolojî xwe babêje cêkî ew îdeolojî dibe tengasî ji bo doza Kurdistanê berî bêje serxebûna Kurdistanê mafê Kurdan piştî tu dîndar dibî tu seküler dibî tu çi dibî bira bibe ew mesele em çareser bikin ew ne em gihîştin quraqekî baş elhamdülillah gelê me gencê me ana xortê me fehm dikin ew keda me bala naçe elhamdülillah feqet em naxwazin pir gelê me demoralize be hinekî tengasî alî askerî hene ana hinekî biraderan an zimên yani Kurdistana azad da Kurdistana Bakur da Rojava da zî tesîra Tehranê heye tesîra Ankarê heye hinekî hêz ji wan diparêz ji wan emir digre tesîra derwazê heye me bêerz dikin dibin hûn çawa İslamın hûn alîkariya Amerîka dikin evî dikin mesele ne ev em alîkariya kesî nakin kî alîkariya me bikin em dibin ser çava mesele ev bira Türkiye alîkariya Kurdistanê bike şuma nake dagirkere loma nake İran bira bike dibiya İslamî û nake xuya bû dîsa em dibin aşitî em dîplomasî em devam bikin ve ana behs kir diaspora bira bixebite gelê me şiyarin elhamdülillah em giş şiyarin küçükî da ana na em îro me xwe nas nekiriye hinek dibîn belkî tarîx çil sal berî dest pê kiriye 100 sal berî dest pê kiriye Başê kek Sidqî gelek spas ez vegerim aliyê rêzdar Mihemed Salih kek Mihemed Salih bibore bawer bike yekcarna ji evê mehpê axaftinê dereng jî date cara berê jî lê wexta mîvan çê bi karê teknîkî problemê teknîkî çê bi mirov nikare konsantreyê ew bi kek Mihemed Salih cenabê te rewşa vê taliyê em bibên ku li ew ê diqewime yani em bibên li Kurdistanê diqewime gelek tiştên baş çê dibe cenabê te kare bêje ku em bibên piştî
دمên pêş me ku rêkî stratejiyekî çawa hilbijêrin ku em bibên kanibin yek rêziya xwe ava bikin bûyerên wekî referandumê wek statû bi destxistinê wek serxwebûnê divê rêkî çawa hilbijêrin ku em bibên karibin mehvê xwe yî neteweyî mehvê xwe yî demokratîkî dewletbûyînê bi dest xînin ê heyî biparêzin hermokek Mihemed Salih mehvê axaftinê tê سپاس دەکەم کاک سراج ڕاستی ئەو پرسێکی و وەکو من پێشتری ئانی زمان بنێرینێکی خسارناسی دبە ئەم ئەوێ ڕاستی قبول بکەن و دەردۆرێ مە هەبوونە خاڵ لەسەر حسابا نەبوونە مە چێکردنە یعنی وەکو وڵاتên داگیرکەر وەکو ئەو وڵاتên ku bi wan dagirkerara berjewendiyê hewbeş hene yani hebûna wan hebûna berjewendiya wan li ser hesaba nebûna gelê Kurd dirêjariya dîrokê jî ew merhele derbas bûne lê ew îradeya berxwedanê ew ku xwayî derketin li nasname qeder ax ziman li hemû rehendekî we gelê Kurd tinê pê vê xwayîkî ye ku dikarin bêjin li ser rûbarek xwîn em gihane vê merhela ku niha em tê de lê bixweşî we niha asta rewşenbîriya gelê Kurd dahî zêde bilind bûye û teknolojî alîkare ku ev nêrînê netevî zêdetir bêne parvekirin di nav gelê Kurd de ema ew dawiya meselê nîne em bizandin ku dijminê me tinê bi hêza req li gel gelê Kurd rûberû nabe bi hêza nerm jî bi gelê Kurd re rûberû bûye li axiftinê wan rêzaran de jî hate ziman ku em dibînin destê nettifaqiyê di nav mala Kurda de çêkiriye yani em dikarin bêjin dijminê me dijminê xwe di nav mala wî de çêkiriye heta ew mesele lêkolîn ser neyê kirinê heta em bo vê meselê formûlekê peyda nekin bi rastî jî yani zêdeyî wê ku hêza me yani hember dagirkere de yani were bikar anîn em neçarin nîva vê hêza xwe jî hember nettifaqiya navxwayî de yani wekû tedbîrekê berçav bigirin bikar bînin ha pirs mesele vê derê de eger ne ev potansiyela netewa Kurd heyî çi di nav her çar parçeyê Kurdistanê çi li Kurdê diasporayê ez bawerim giheştiye qonaxekê ku ev potansiyela îdî bigihe berê xwe bigihe encamekê mesela referandumê jî dikare bi rastî bibe nimûneyekî herî berketî nimûneyekî herî modern ya serdemî ku bi rengekî bi rûmetekî aştîxwazî demokrasî ne tenê ewa ku em bêjin hate kirinê û xelas bû em evê bikarin wekû projeyekê bo beşê dinê Kurdistanê jî bikar bînin ku hember İranê be Tirkiye be li Sûriyê be yani di asta navdewletî de jî ku ewa formûlekî herî pêşkevtî modern e ku em dikarin bi vî rengî ve temsîla mafê xwe bikin pêşniyaza me belê ser vê hindê be hema di aynî hal de jî em bîr nekin yê dagirkerê me rojhelata navîn de bi taybetî yasayekî nenivîskî heye ew yasa nenivîskî jî ew e ku kê xwayî hêz be ew xwayî maf e em bîr nekin ev ciddiyeta gelê Kurd li ser standina mafê wî tenê ev dikare esas be ji bo wê jî çêkirina hêzê ev hêza çi li hêza pêşmergê Kurdistanê re be li ber vê ku zimanê gel dagirkera mixabin tenê zimanê zorê ye alî dinê li rehendê dîplomasî ve li rehendê ewa ku niha hewala anî ziman mesela yani rêkxistina diaspora dervey welata ew potansiyela ha mezin heta niha mixabin bê organîzekirî maye yan jî ewa ku tinê eger partiyekî dixwaze vî alî de kar bike rast e dibe rêz tê vê girtinê lê ew bibe projeyekê neteweyî li ber vê ku bi êtibarekî neteweyî ne ku tenê ya partiyê siyasî yan ya beşekê belku wekû projektekê neteweyî ya hemû gelê Kurd enê eleqedarî vê meselê bibe em bawerin bi xwayî derketin li mesela ziman çand enî kelepûra Kurdî bi hemû rengekê dibe ew mesele
نکو تنه د چارچوبه پارتی کی سیاسی یا سیاستمداره که بلکو یعنی بسپیرن به کس اکادمی یکو دوباره زانستی و لیکولین سر بکن دوباره جور به جور ده یعنی کار سر بکن که او مسئله به وی رنگی بیتا دارتن که لاستا ناو کردستانی ده چان به لهمبر داگیرکرا چان به لاستا ناو دولتی ده چان به که وی جرایی ام باورن گوهرتن پیشیا مجی لروشالات آناوین ده آلیکارن بو اوه که گل کرد داهی به هیویداری که زیده تر و لخبات خواب پیش بکوه به رنگی ام باورن او امکانی که باشور کردستان رجیهی دکاره حتی آسته که حالی کار ببه یعنی اوه وکو گازنده گلی اگر بشه دنیا کردستان یعنی تینی زمان به واتا به هندینه که تنی روی مل پارتی که یان یعنی سرکیده کی به ام بشیوه کی گشتی دا آخرون که ام قبول بکن که گلک امکان مزن لباشور کردستان دا دکارین آلی کار بن بو پیش خسنا پرسانه تاوی که نهیلن او پیلان دجمنا او که چارانوس رفراندومی حالی کرن بگه هنوی مرحله اوه دبه درسک به ام نهاوی دا بزن بن که مانی او امکان وی داره هی ام چان استفاده بکن بو اوی که هندک پروژه نتاوی لپرچه دنیا کردستانی اروپا پیش بکوه که ببه شوره که ببه سپره که بو پاراسنا و ازمونه به همون که ماسی خواه هی لی بیسا هیوی که بو ملت کرد لبرویجی دبه ام لی خواهی در کون ام بهوینه که گوهرتنی که پیش روش دهنی و به طایبتی از زیدت دکارم سر روشالات کردستانی براستی رفراندوم کل باشور هاتا کرین لی رفراندوم راستین لروشالات کردستانی هاتا کرینه لی او دیمنی کنه هاجو اون ببینن لباجار مریوان سقز مهابات و پرانیا باجار دنیا کردستانی یعنی رنگ ودان یعنی کار ودان اوی مسئله بخوشی و او زندگونه هستان تاوی به پرچه دنیا کردستانی به طایبتی روشالات اصلا کردستانی دیجی پرچه دودیه به پتانسیل آمازون کرده و لباره بیشن یعنی کلتوری و دوباره خواندن زانستی و جی پتانسیلی که بهست دیده هیا کار کردن یعنی لحاف گریدان اوام پتانسیلا کوردیناسیونه که تمثیل مثلا کرد بکه به شیوهی که گشتی پیش روز ده دکاره یعنی اوه پروسس ما داهی بلستر بگینه آرمانجا ها ام به هوینه که رفشنبیر کردستانی یعنی همو چی نقاط کردستانی و مسئله را علاقه دار بن یعنی دور نبن امی چان بکارن اوه مسئله چه بکن که او دوربونه دیزی ها ببه او ناکوکی نتفاقی هی چان کمتر ببن اوه که دست ایوان به خیانت ده هی دست ایوان به نتفاقی ده هی دست ایوان به داگیرکر را هی نامالا کردات دخوازن یعنی تبلیغی چه کن او چان بین ناسکرینی که باندور اوان یعنی کم ببه ضرر اوان کم ببه دا که او پروسیسا یعنی بوان زحمتی هی و یعنی پیشوابون خواه ببینه مثلا اوه گلک سپاس که محمد صالح سپاسی از جناب تدکن مالاتا آوابه بشتار نجاهدی دیم تن تالیا برنامه خواه از اولین استودیو رژی بپرسن پرس هبن برادر خینن تو نبن امکانن گوتنه نوی ایتالیه بگرن ام دست پی بکن ام گوتنه نوی ایتالیه بگرن و ام سپاسیا جناب و دکن که اون و زحمتی اون بشتاری برنامه بون وای پرسکه رزدار رشید از رو پرسیه رفراندوم گلان محتکی خزاییه جبو گلان 2017 ده گل کردستان رفراندوم ده گوت اره لی دولتین بهز دیجی ارادا کردستانیان درکتن پرسامن اوه گلو کردستانی بکانن به پنجمین سالیا رفراندوم 2022 ده رفراندوم مکتن پک بینن از وی پرسیج رزدار سالار عثمان دست پی بکن که سالار چید بیجه سر پرسا رشید از رو به پنجمین سالوگرا رفراندوم پرسکی ورپرسی زۆر سپاس پێم وانییە پێویست بە ڕیفراندۆمێکی تر بێ پێم وانییە پێویست بە ڕیفراندۆمێکی تر بێ
دوای چی یعنی بۆ سبب چیە لە پێنجەم ساڵیادا ڕفراندۆمەکە دی بکەین یعنی چ مەطلبە و چ ضرورە و چێ داوا کردیە و مەسەلە چییە بۆیە ئەس تەخمین دەکەم نەزەڕور بی و گەلی کوردستان لە 2017 ڕفراندۆمێ خۆ کرد چوە ناو دیرۆکی وەکی تاپۆیەکی ڕەش چوە نێو هەمی دنیا و نێوەندی دنیای بڕیار بەدەست و پەیاما خۆ گەهاندە هەمی دنیای بۆیە هەتا چەند ساڵی کەش تەخمینێ من پێویست ناکەم ڕفراندۆمێ بکەین لازمە ڕفراندۆمێ استثمار بکەین یعنی وە بەرهێنان بکەین بۆ ڕفراندۆم یعنی ڕفراندۆمێ بکار بینین بۆ مافێ خۆ هێدی پێنگاو ڕفراندۆم بکەینە کارتێک گەل دنیایە باخوین وەختی مرۆڤ سیاسەتوان لەسەر مەسا دانوستانێ ئاخاف هزر و تێگەهێشتنێوی هەمیشە تێگەهێشتنێک بی کەمە تاریخ گۆڕی مە لە 25/2017 سایکۆلۆژیا گۆڕی مە گۆتە هەمی دنیای ئەم ملەتێکین ژێردەستی قبول ناکەین ئەم داوای دەوڵەتێ بکەین بێ سایکۆلۆژی وەختی تو دانوستان دکەی گەل ئەمریکا گەل ئەوروپا ئاخافتن دکەی دیدار دکەی سیمینار دکەی گەل دەر و جیران دەوڵەتێک داگیرکار گەل بەغدایە تەخمین دەکەم خەڵکی کوردستان و سیاسەتوان بێ سایکۆلۆژی بەئاخفن ئەویش سایکۆلۆژیای پشتی 25 ئەیلولا 2017 ئەویش سایکۆلۆژیای سەربەخۆیە بۆیە بە نەزەرێ من پێویست ناکەم جارێکی ڕفراندۆم بکەین gelek spas Bezdar Salah Osman ez dest bi gotinên wê Îtalyê dikin em ji rêzê dest pê dikin kek Mihemed Salih Qadirî gotinê te Îtalyê çi ye fermo kek Mihemed Salih سپاس برنامه‌کی براستی گرسایی بو هویدارم گل ما مفاهله ورگرته به وکو پیوا داوی دخوازم ببینیم زمان کو روشحالات کردستان دناو تفگره کی خود لهمبر رژیم کی داگیرکار و کو بدرجدایا دیرو که جی سیستم بجن حکمرانی لوی جغرافیایی ده در بازبویی که گل طاه گل نتوا کرد همون پرچه خواه لبروی اگر ام ایرو شر رژیم داگیرکار یا ایران دکن تنی وکو کرد روجالات نینه او وکو شر همون نتوا کرد به رژیم داگیرکار کو روزانه خورت ما دار بدکه روزانه کولبر ما دکوجه روزانه جنایت مزن دکه بخوشی و انها اف رژیم ماهیت اوی ئاستا ناودەوڵەتی دا یا هەرێمی دەژی وەکو رژیمێکی تەرۆریست وەکو رژیمێکی دژی مافێ مرۆڤ وەکو رژیمێکی کو دەستی بەردان و ئالۆزی و تەبلەهێویە لە هەموو جێ دنیای چێ دەبێت بکریاری تەرۆریستی و رژیمێکی کو دەخوازێت چەکی ئەتۆم چێ بکە ji بۆ مانە دیکتاتۆریەتە خوا ئەم نەها هەمبەر رژیمێکی وسا دە بەرخۆدانێکی مەزن دەنە ئەم بهێوینە کو ئەم خەباتە گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستانê و مل بە ملێ نەتەوێن دنێ ئیرانê لی دمین ندرجده یه بگه انجامه بگمان روخانه رژیم کمار اسلامی یا روخانه یک لدشمن سرکه نتوا کرد یه به صدمه وینده که او تهلیکه و تبلیغی و دست خیانت یا یک آلیکار به رژیمی رژی لهر پرچه که کردستان دست وانجی والا درکه بویجره یعنی بار پیلان لسر مل گل کرد یه سویک ببه جبوه پیش نیاز ما اوه ولایت پرورین کردستان پارتیان سیاسی آلیکار ببین به تفگر روجالات کردستان به فرق جلاتی تفگر پرچه دنیا کردستان جی چه قاس او تفگر خورد ببین او قاس سقامگیری هرم کردستان یا بیشتر پیش کفتنا کردستان نیست به هرم کردستان یا هر پرچه که دنیا کردستان وقتی بگه موافقه او دبن مدلک دبن مورالک بونه توکل هم ده اصلا ناو دولتی داشته کاره و سبب یعنی چند حکومت کردستان یعنی پنجمور خال دیروکی خست رفراندوم باشور کردستانش پنجمور خال دیروکی خستیه ام دبه اوه شانازیه جاردن برنگی که دنی بکن انجام سرخابونا پرچه که کردستانه بویجی ام بهوینه که ام مزگینی یه پیش روزه ده خود بخل روز آوای کردستانی به یا روز حالات کردستانی به چنبرا سرکبنا گلی کرد چقاس یعنی برفرهتر ببه ام باورن یعنی پیلان دشمن آجی سیستر ببین ام بهوینه اوجی
خود لی یک ریزی ملت کرد ببینه تنه یک ریزی یعنی او یک ریزی گل جاره اخفتن هاتیه کرن لین ایرو لپروسس عملی کرنا بیده لازمه جدال مثلا برجماندی پارتی که یعنی پرچه که یعنی سرکرده که ام اوه راستی قبول بکن که چان بکارن بکن پروژه که نتوی و اوه که همون پتانسیل ملت کرد یعنی وی داره دخوا افاده بکن رز و حرمت بو وی در فتا که ودامن بهیویا سرکرتنی گلک سپاس رزدار محمد صالح قادری نومر پدکا ایران مالاتا آوا به سپاس نها از رزدار ابراهیم برو که ابراهیم توکانه گوتنی خوی تالیه بیجه بله سپاسیاوه و همو بشدارا دکم براستی جی اف روش بوی رفراندوم تشتکی گلکی باش بو گمادکاری بو هر چار پرچه کردستانی الهدو گهدار بکن از خوازم داوی جبیجم ایرو ام لکردستان سوری ام جی دروشکی گلکی زحمت و گلکی خراب رجی در باز دبن آنها يعني تاني ام دزانبن وك بري نهاجي ما قوت يعني هرما كردستاني الشرعية اخوا جكارو خبات اخواني ياقو حر وقتكي دكاريبو لسر دولة عراقي فرز بكي هنك ما في ملتي كرد وحتى جهة يعني بيانا يازدي ازاري يانجي جهة فيدرالية يانجي جهة ريفراندومي قدعوة دولة بنا كردا بكي ام جي دبينن تشتي سركج مره ام كاربن ايرو سوريا كنه آواد بي ام حمنا كوكيال آليكي دينن چاوا ام دكاربن دستورا سوري دي ما في ملتي كرد بجي بكن او تشتايا نما دست بيدان نما خراب بي مخابن حطانها يعني هفقاسة تضحياتي كرداجي تنكرن اللي براستيجي يعني كردستان سوري دب قربانا كاري بككي ام بهيفينه جي اف دما انا ام تيدن واف دانو ستندني جي امريكي دناف ما حردو اليات دكن ام كاربن هنكي بككي دستوي جو كردستان سوري دور بخينن وام كاربن وان برادر خو قانع بكن جي مصير ما بسوريا في جريداي امي سوري ما في خو چاره سر بكن امي نل تركيا وكرد سوري ما في ما نل تركيا چاره سر دبه وقالك سپاس مالاتا و رزدار ابراهیم برو گلک سپاس از کک علی دولمری جناب تکانه گفتنی خالیه بیجه بله گلک سپاس بو روپالی چاپر میدیا بو هفیوین هیویداری هم بشین جدا هاتو دا وکو بحث کرده فدراسیون که دیاسپورا گلک مازن چاپ کن و کردستان بینام همه کرده هبید هر چهار پارچه کردستانی بری جوازی و ما کرده هر چهار پارچه کردستانی بیت دان اما گلک گرینگا و جاره که دیاس پیروز باید روژا رفراندومید کم گلک مازن بوا و روژا باید و دی روژا که ام دی برهم یا رفراندومی بینین و دی پیروز باید گلی خواه که این بود دولت که کردی و گلک سپاس گلک سپاس رزدار ستخیز دیلان جناب تکانه گوتنی خواه ایتالیه بیجه مجدار ما رفراندوم بو ام سرخبونا کردستان بخوازن هر کرد اویا شیار بکن اوی که نظام زده مسئله حقمه تابعه وقتی ام خودی دولته کی بن یعنی ام نبیجن آزادی تنی آزادی بلکه هنه که فهم نکن چیه ام دولت ها کردستان سرخبون دخوازن آنا حوالان گو زور زانه زیر زانه آنا به عقله که هفبش دیپلوماسی زانه دیپلوماسی جبوی محوجه ام گنج خو ام خورت خو آماده بکن پرورده بکن برای زمان دنیا هیم بن فرانیزی işte اوی داگرکاری ما برای ترکیزی بزانه بن زمان وان عربیزی فارسیزی خاصتا انگلیزی گره بزانه بن ام اوروپایی را دولت مزن را ام گره به عقل هفبش هیئت که هفبش دیپلوماسی بکن چهار پارچه کردستانه ام بگیجن قناغک باش انشالله و سرکفتی جبوی و جبوی حواله گلک سپاس رزمان دست به برنامه کر یعنی برنامه خود به رزدار سالار عثمان بگنن که سالار عثمان جناب تکاره گوتنی خوی تالی بیج دنگ کاک سراج
دنگ هاتان دوماهیک از حەز دەکەم بێژم سوپاس بۆ جەنابێتە کاکسیرات سوپاس بۆ میهوانێت هێژا ئەس دوماهیک دەمەوێت تشتێک بێژم مە ئاخ هەی مە زمان هەی مە بەیداخ هەی مە جوگرافیاکە مەزن مە کلتور هونەر چاند مە مێژوو هەر تشت هەی vê qonax bi nezerê min çareser ew ye em lîderek û rehberek her çarparçe Kurdistan îdare bike û wextî dibêjin her çarparçe Kurdistan em têdigehîn ke qanûnî nêwdewletî çawa ye we têdigehîn ke dijminê di me çawa fikir dikin lê lazim e Kurd rehberek hebî lîderek hebî hemî lîder û rehber bikin به احترام قانون نێودەوڵەتی و به احترام سنووری هەر چارپارچەی کوردستان میکانیزمێک چێکەین ڕەهبەرێک وەکی ئەم بەحسێ کۆنگرێنەتەوەیی دەکەین هەندێک حزب کۆنگرێنەتەوەیی بۆ خۆ دەبن ئەس بێژم کۆنگرێنەتەوەیی لازمە بۆ کوردستانی بێنە بۆ حیزبا ئەو لیدەریش لیدەر بۆ کوردستانی بێنە بۆ حیزبا ڕەهبەرێک هەبی مە هەمی کوردێت سووریا کوردێت تورکیا کوردێت بابژین ڕۆژهەڵات ڕۆژئاوا باکوور باشوور هەمی ئەو بە مەرجەعی خۆ بزانن و بە نەزەرێ من لەوێ قۆناغێ مەسعود بارزانی باشترین لیدەر و ڕەهبەرە بۆ ئەوەی هەر چارپارچەی کوردستانێ کۆمکە و هێدی هێدی ئەم تێبگەین کە ملت نینە دەوڵەت نەبی و لیدەری نەبی یعنی دەوڵەت چێکردن پێویستە ڕەهبەرێک هەبی کاریزمایەکی مەزن هەبی و دنیا و دەوروبەریش تێبگەن کە ئەم نەتەوە بێدەوڵەتە ڕەهبەرێک هەیە ئەو ڕابەرە بارزانیە ئەوە ئاخر دوماهی من ئاخەفتن ببوورن gelek spas Rêzdar Salar Osman temaşevanê nêja me îro sêyemîn salvegera referanduma Kurdistanê de ji her çarperçeyên Kurdistanê nûner û temsîldarê wan dawetî vê bernameyê kir mixabin di ji alî teknîkî nûnerên pakê Rêzdar Bedran ajar nikanîbû beşdar bi lê bi mîvanê me yî heyî me bernamekî terbas kir ez spasiya hemû mîvanê xwe yek bi yek dikim ku fikir û ramanê xwe pir vekirî û zelal anî ziman mala wan ava be محتê çarenûsî mehtekî suştiye ye her milletî ye û li Başûrê Kurdistanê milletê me bi rêya referandumê di rêjeya sedî nod û sisiya vê îradeya xwe beyan kir em êvîdarin ev bibe modelek û rêya aşîtiyane rêya demokrasî ji her çarperçeyê Kurdistanê milletê me mehtê xwe bi rêya aşîtiyane bi dest bîne و ام سپاسیا و دکن کو و به برنامه ما تماشا کرد حتی برنامه کیتن دنین بخیر و خوشی ده مال آوا روش باش زور سپاس.